بريمو. سلام أخي كميل عنده سلامي لونج تايم. والله تايم فلتك شنكا أخي أليكس سانشيز ونفرع أواتاي بتعمل موضوع تعمل ثانك يو. اتقدم في فيسبوك كون فلت نيرنا بتي حدا. فلتك قل أنت لك ودك عدين دي تعامل ودك أزمون دي بتجاجي وتدرن. بتهدر تعدا برافو رفع سلام له. سلام إذا بير مسكن وجهك كامل لا بلا فلا ما حنساب نيرنا شعوق متكل إيركا خيتقون أدنو أبينا مرقت ملغا. أنا ده دلائي فتحي كم قدمي جن أوكي. قالسي أنا زرع هو جت دلائي فتحي حق نزار بيجي أخي حوي سامن يشوف ولا عيكم كان أبتحق دوبل يجي أوكي. صحة أنت كان يقدرن عيني غير كانت أنا كودب تهيا شي مانيرا دقيم كاسك نقرني عدنا تيرترا نفتي. برافو اجي سوم ابلهم ابيهم سوم زلهم طفيهم سوم بزعباهم سمع نجر يله زمنهم تحاويسكم أقطع معنا تي زنبرني ودو قديفة يشعى يقصالكم بسنكي نايس راح جيزي. هدوستو تشمكم ناتكم صبوي نيرا حدنت نيرتراويان مالت سب تسمعوه كم زبق اوشي ايرترا بإيرتراوان تمسرته ودب ني فتحي زق ألس يجي زت دقوفو كلها كم ايرتراوي كنت اليوم زلاتم احبارنا كاوني ديون هنا كونتاكت مس اقواراتنا ብዙሕ ናይ TDF ኢና ትግራይ ትግርኒ ዶ ናይ ትግራይ በቃ ጎስካስ በዚሑ ወይ ከመይ ትሪኦ ሰሓ ከም ደላይ ፍትሒ anyway تخلت عمت كأنا خم إيرترا وخينا خري أخر لغتي أقولنتي زنبرة كينات أنا مستسراوي تاي تسقع أكون كم دلاي فتح جن مستوت حزب تقرأي توتسعي زبل حسابي نيرنا خلت عمت كامسو توتسعي بالنيرة مالتي ኣነ ሃምሳ مخناتو ኣነ ሃማ ከባብል ነይረ ከይትካብቲ ናቲ ፌስቡክ ረእዮ ዳርጋ 50 እስካብ 60 ስእሊ ክፀንሓካ እዩ ናይ ትግራይ ናይ ኣዴታት ናይ ቆልዑት ናይ ኩሉ ሸር ዝገበርክዎ ኣነ ሃማን ሰብኣውነት ኣርኤ ግን ድሕረት ውዳእ ምስ ጀመረ ሰሓት ፖዚሽን ናይ ዓድኻ ክትምለስ ወይ ተጋጌ ኣነ ኤርትራዊ ስለ ዝኾንኩ ተድረት ሕጂ ኣካል ናይ that's why ኤርትራ ወይ ፌደራል كينات ኣካል ناي ናይ ትግራይ እዩ كينات ناي تقرأي توديو خا حجها كم بعدش قالسي ناي إيرتراويان تمريس له جها أبال برجينا حمد خينا خا يقتل الله. እወ ግን ብሬጌድ ናይ ሓመዱ ሕጂ ተይልና ብሬጌድ ናይ ሓመዱ እንታይ ውድብ ድዩ ምንቅስቃስ ድዩ እንታይ እታ ብሬጌድ ናይ ሓመዱ ንዓ ህዝባዊ ናይ ህዝባዊ እንታይ ህዝባዊ ቃልሲ ናይ ኤርትራውያን እዩ ተፈላለየ ውድባት ተፈላለየ ሓሳብ ዝጠርነፈ ከም ኤርትራውያን ኣብ ሃገርና ዘሎ ፀላኢ ንዑ ንክኣሊ ቃለስ ኣለዎ ከቲ መንእሰይ ተረዲእዎ ኣብ ተፈላለየ ሓሳብ ክህሊ ይኽእል እዩ ተፈላለየ ውድብ ክህሊ ይኽእል እዩ ግን ጃስ ናይ በርጌና ሓመዱ ህዝባዊ ኮይኑ ልካ ከምቲ ናይ ቅድሚ ሕጂ ይኣክል ዝነበረ ከምኡ ኮይኑ እዩ ዝቅፅል ዘለካ ማለት እዩ ብሕጂ ዝገብሮ ነገር ከዓ ናቱ ካይዳ ኣለዎ ሕጂ ምንቅስቃስ ክኸውን ይኽእል ውድብ ክኸውን ይኽእል ኣካይዳና እዩ ዝወስን ማለት እዩ ግን ምስ ስርዓት ኣብ ሃገርና ዘሎ ስርዓት ግን ኣፊ ሃወይ ሓንሳ ጥቡ ዛረባ ኣለካ እሱ ድጉፌ ኣነ ሰብ ዝቃለሳ ክዕንቅፎ ይብጣል ግን እቲ ቃልሲ ናይ ብሬጌድ ናይ ሓመዱ ጥራሕ ኣብ ስደት ኮይኑ ኣብ ባይታይ ቃልሱን እዮም ወይ ተጋጌ ኦኬ ብሬን እንታይ ኣለ መሲልካ ኣብሪሞ ተቃልሲ እጅኒ ተመስሪቱ ሕጂ ኣይወረደን ክትብሎ ይትኽእል ኢኻ ሎሚ እንተዘይወረደ ፅባሕ ክወርድ ይኽእል እዩ ሽግር የብሉን ቃልሲ ወላእትያ እታ ሃገርና እታ ኤርትራ ትብልዋ ሃገር ኣብ ትሕቲ ሻዕብያ ዘላ እውን እኮ ሻዕብያ 30 ዓመት ተቃሊሱ ይምፅዋ እምበር ብሓንቲ መዓልቲ ወፊሩ ይኮነን ኣምፅዋ ግን 30 ዓመት ኣብ ባይታ ተቃሊሱ ኣብ ባይታ እሱ 30 ዓመት ኣብ ባይታ ተቃሊሱ እቶም ደለይቲ ፍትሒ ከዓ ንሕና ከዓ 30 ዓመት ኣብ ስደት ኢና ዓይንክሊ ንብል ዘለና ኤርትራ 31 ዓመት እያ እንታይ ብል ኮሜዲ እብራሂም ኣብሪሞ ክንሪኦ ዘለና ሕጂ እቲ ቀደም ቅድሚ ሕጂ ህዝቢ ኤርትራ ሰውራ ክምስርት ከሎ ሓደ ፀላኢ ባዕዳዊ ፀላኢ እዩ ነይርዎ ነዚ ባዕዳዊ ፀላኢ ከዓ ሓቢሩ ወፊሩ እቲ ዝመስሎ ፅቡቅ ምፅኢ ድዩ ኣምፅን ኣብኡ ብዙሕ ንካትዓሉ ይንኽእልን ኣብዚ ሕጂ ዘሎ ቃልሲ ግን እቲ ቃልሲ ብቋንቋ ኣዴና እዩ ምክንያቱ ብቋንቋ ኣዴና ክብለካ ከለኹ ኣብ ውሽጢ ቤትና እዩ እቲ ቃልሲ ኮይኑ ዘሎ ምክንያቱ ኣነ ሓደ ሓወይ ህግደፍ እንተኮይኑ ኣነ ከዓ ተቃዋሚ እንተኮይነ ሕጂ እቲ ቃልሲ
ክናዋሕ ይኽእል እዩ 30 ዓመት ወይ 20 ዓመት ጌርና ቃልሲ እሞ ቁም ነገር ኣየምፃእናን ዘይኮነ ምክንያቱ ቀዳማይ ነገር ነቲ ሕብረተሰብ ክትቅይሮ ኣለካ እዚ ናብ እዚ ሓደ ሓደ ዓፍየ ይህን በሃል ሕጂ ኣነ ሃማኩም ሓስብ እየ ኣብቲ ናተይ ስድራ ሕጂ ህግደፍ ኣለዉ ጡ ዝበሉ ህግደፍ ከም ድላይ ማላለሱ ኤርትራ ኣትው ወፁ ተረዲካ ብናይ ኣደይ ገፅ ሕጂ ዳሕራይ ኣለዉ ጀብሃ ዝነበሩ ኣለዉ ከም ኣቦይ መንቃዕ ዝነበሩ ኩሉ በቃ ኣብቲ ገዛና ተረዲካ ኩሉ እዩ ዘሎ ብዛካሎ ሕጂ ግን ኣነ ናተይ ሕጂ ኣባል ህግደፍ ዝኾነ ቤተሰበይ ቀትላ ወይ ሃርማ ይክእልን እየ ስለምንታይ at the end of the day ናተይ ስጋ እያ ናተይ ደም እያ በተጋጊየ ወሞጂ አብርሃም አብሪመንታ ክሪየለና መሲሊካ ፈቲ ኮነን ዝመንሰይ እዚኮ ንሓው ነዲዩ ኣብዳሳ ትግደፍ ከይዱ ካርም ፈቲ ኮነን ግን ምስቲ ስርዓት እቲ ስርዓት ዘዳለዎ ፕሮግራም ስለዝኾነ ንሕና ኸ ነቲ ስርዓት ክነውድቆ ኢና ቃልስ ዘለና እቲ ሓይሊ ናይ ህግደፍካ ኣብ ዲያስፖራ እዩ ዘሎ ብሰዓዚ ምክንያቱ ዘዝተወለደ መንሰይ ናብ ስደት ይወፅእ ተሃልዩ እቲ ክልውጥ ዝኽእል ነቲ ሃገር ሕቆ ኮና ዝኽእል ኣብ ስደት ተሃልዩ ስለዚ ነቲ ዘዳለዎ ፕሮግራም ካንስል ምግባር እምበር ኤርትራዊ ምስ ኤርትራዊ ክናጋዕ ባህጊ የብልናን ቅድሚ ሕጂ እውን እኮ ከይድና ኢና 10 ዓመት ከይድናዮ ዳውን ኢልና እኮ ለሓንቲ ዘበልና የለን ግን እቲ ንሱ ዝጥቀመሉ ፕሮግራም ዘዳለዎ ግን ንሕና ኣይነፍቅደሉን ኣለና ምክንያቱ ዓው ከዓ ኣይትኺዱ ንብል ኣለና ዓው ዝኸደኻ እንታይ ይገጥመሎ ኩላትና ንሪኦ ዘለና ኣነ እንታይ ብላ ኣለኹ ሕጂ ዝቃለ ሰብ ክዕንቅፎ ይብልካን እቶም ብሪጌድና ሓሙዱ ከም ዝኾነ ኤርትራዊ ውጡዓት እዮም ሕጂ ዝኾነ ሰብ ከዓ ናቱ ኣካይዳ ኣለዎ ናይ ቃልሲ እሶም ሕጂ ከምዚ መገዲ መሪፆም ኣነ ይድጉፎ የለሁም ከም ኣብርሃም ግን ኣነ ስለዘይደገፍኮ ሰምታይ ህግደፍ ንዓይ ትብሉኒ እሱ ንዓይ ዘይተረዳእኒ ምሳኹም ግድን ዘይከይድ ሰብ ህግደፍ ትብልዎ ህግደፍ ትፅጉዕዎ እቲ ዝገርመካ እዚ ናይ በዓልና ዲክታተር ትሓዊ ኣይኮነን እቲ ሓዊ ኣካይዳ ኣይኮነ ኣነ ክነግረካ ሰሃይ ኮንካ ንጥራሕ ኩላቶም እዮም ከምኡ እቶም ብሪጌድ ናይ ሓሙድ እንታይ ይብሉሃ ወይ ምሳና ወይ ህግደፍ ኢኻ ከምዚካ ፖለቲካ ክትሰርሕ ይክእልና ሶሪ መልሰለይ ኣብዚኣ ኖ እንታይ ኣሎ መስሊካ ኣብሪሞ ኣነ ክሪኦ ከለኹ ሕጂ ንኣባል ብርጌድ ሓመዱ ወኪል ዘይኮን ክዛረብ ኣነ ናይ ውልቀይ ዝዛረብ ዘለኹ ግን ነቲ ዘለዎ ቃልስኻ ኣነ ተዛረብኮ ብርጌድ ሓመዱ ክሕተተሉ ኣይደልን ከም ትካል ማለት እዩ ኣነ ብውልቀይ ዝዛረብ ሓሳብ ይህብ እቲ ሓሳብካ ይጠቅምና ይጠቅምካ ኣባይ ምርኮስ ማለት እዩ ብርጌድ ሓመዱ ንምንታይ ኣባና ዘይተፀጋዕኻ ወይ ክደፍኩን ወይ ከዓ ናትና ኹን ዝብለካ ሰብ ኣነ ዝበላዕኮ ብላዕ ክብለካ ይክእልኒ ተረዲካ ቀዳይ ነገር ኣብዚ ቃልሲ እዚ ተረዲእዎ ክመፅእ ኣለዎ ናብ ብርጌድ ሓመዱ እየ ዝብል እምበር ኣነ ብግዴታ ዘምፅኡ ኣካል የብለይን ኣነ ብርጌድ ሓመዱ ሓሊትካዮም ሓለፍቲ ይብልናን ይብሉ እና ሓላፊ ይብልናን ይብሉ ብዙሓት ወፅኦም ዳሕራይ ተሓሊትካዮም ማኒፌስቶ ይብሎምን ዝተሓፈ ነገር የብሎምን ንሕና ብስምዒት ዝተበገስና መንእስያት ኢና ለውጢ እንደሊ ግን እቲ ኣካይዳ ተሪሃዮ ከዓ ብዙሕ ናብ ትግራይ ምፅጋዕ ኣሎ ኣብ ቀዳይ ደረጃ ከዓ ብዙሕ ኣብ ስደት ኮይንካ ንፖሊስ ምህራም ምስቲ ስርዓት ናይ ኤርትራ ውሉ ሓንቲ ዘይረኸቦ ኣካላት ተሃርሞ ሕጂ ኣብቲ ሹትጋት ኣብቲ ኣነ ከባቢ ዝነብረሉ ኣብ ከይዶም ምስ ፖሊስ ምስ ተሃራረሙ ገለ ናይቶም 80 ሰብ እዮም ነይሮም ናይ ህግደፍ ኣባላት ተኣኪቦም ኣብቲ ሓቂ እስክንምፃእ ን80 ሰብ ትሃርም እንተ 300 ትእከብ እሞ ሽዑ 31 ፖሊስ ተሃርም ትናትካ ታርጌት ኣመን ሓረምካ እዮም ድሕራይ ብልዕሊኡ ከዓ ኣብቲ ናይ ፖሊስ ዜናታት ዝወፅእ እንታይ ኢሎም ሓደ ካብቶም ብሪጌድ ናይ ሓሙድ ኣባላት ኣብ መክዶናልድስ ከይዱ እዚ ካሰ ናይ ገንዘብ ዘለዎ መእከቢ ናይ መክዶናልድስ ህሪእዎ ባይሽፒ እጂ ከምቲ ሰምዕቶ ኮይንካ ከም ኤርትራዊ ኣብ ጀርመን ትነብር ዘለካ ናይ ኤርትራውያን ይባላሾ ኣሎ እሱ ያኒ ኢለ ሽዑ ተረዲካ ታርጌት ሓረምካ ፖሊስ ሃሪምካ 31 ፖሊስ ተሃሪሞም ኤርትራውያን ክወፁ ኣለዎ ብላሎት ህዝቢ ኣፍቲ ዝበሃሉ ኣብዚ ሓያላት ውድባት ናይ ጀርመን ሓያላት ውድባት ስደተኛ ዘይደልዩ እሶም እንታይ ረኽቡ ኣለዉ ሽዑ ሓይሊ ረኽቡ ኣለዉ እሶም ብልኦ ረእዮም እዞም ፀለማት ፅሉላት እዮም ኤርትራውያን ዝበሃሉ ሰባት ከልግሱ ኣለዎም ስለምንታይ እዚ ንቡር ኣይኮነን ከምዚ ኣብ ኤርትራውያን ትሪኦ ዘለካ ሓንሳብ ከምቲ ኣብ ኤርትራውያን ትሪኦ ዘለካ ነንሒድካ ምትህራም ብዙሕ የለን ኣብ ስደት ፓለስቲና ሄዱ ምስ እስራኤል ፀገም ኣለዎም ኣብዚ ግን የተሃራረሙን እዮም ውሽጢ ዓዲ እዩ ተረዲጋ ኩርድን ምስ ቱርኪ ፀገም ኣለዎም ኣብዚ ብዙሕ የተሃራረሙን እዮም ውሽጢ ዓዲ እዩ ኤርትራውያን ግን ብዙሕ ኣዝዮም ዝገብርዎ ኣብ ስደት ማለት እዩ እዚ ፍሉይ ነገር እዩ ፍሉይ ኣካይዳ እዩ ነንሒድካ ሓው ምስ ሓው ምትህራም ብዙሕ ኣብ ኤርትራውያን እዩ ዘሎ እዚ ሽግር እዩ ተረዲጋ እንታይ ኣሎ ብሪማ መሲልካ ከምዚ ኣብ ጀርመን ከምዚ ስለ ዝበሉ ንኣባና ሕማፅልዎ ኣለዎም ገለመለ ኣበይ ሞ ግፍጥ ኣቢሎም ናብ ሃገርና እንተዝጉሕፉና ከመይ ይፅቡቕ ነይሩ ምክንያቱ ኣብዘይ ዓድኻ ይኮነን ምክንያቱ ኩሉ ግዜ ክብረትካ ብዓድኻ እዩ ሕጂ ኣነ ጀርመናውያን ከምዚ ከይገብሩ ኣብ ርእሸና ኢለ ዝመሸኸነሉ የብለይን
كينونسون نعدك ملس قارس مسريت الله مالتي طب ስለዚህ اوكي ካይወቅኒ ካይሰጉኒ ላነ ቲ ወይ ስመ ካይባላሽ ኢለ ብዓብዩ ስደተኛ ኮይነ ከይድ ኣለኹ ካብዚ ከፍሪ የለን ማለት اوكي طب زي طب مليس قال لها عديت مليس قال سوني شنت قال لها جيجنا يلقالو نفع ساعه علامات تهون زلوا ابزو هنكا بالا تهدينكا فيستيفال تقبر بالا تهدينكا تسعسع سايتقم زي سلمتاي بالا تهدينكا تسعتا فريها هاي غيركا سياس مس بوتين رهبالو سياس مس حلفتني تشاينا رهبالو والحمد ايركا ነገር የለን ሱና በርትዐ ሄዳለሁ ስለሚሉ ብሪሞ ባላ ገርካስ ኣብሪሞ እንታይ ኣሎ ወይራ ታር ይዝገው እንታይ ኣሎ ምስልካ ብሪሞ ቅድሚ ሕጂ ቅድሚ 3 ዓመት 4 ዓመት ዝነበረ ደንበ ተቃውሞን ሕጂ ዘሎ ደንበ ተቃውሞን ረእዮ ሕጂ እንታይ ኣምፂኹም እንታይ ቀይርኩም ገለ ይትበል ቅድሚ ሕጂ ዝነበረ ናትና ተሓሳስባ እዚ ኩሉ መንእሰይ ትሪኦ ዘለካ ወይ ላንጋላጋ ነይሩ ወይ ከዓ ኣብቲ ናይ ህግደት أنا مزهوم عليه كل من إساس أكيبه له ترنيفه له يجي من إساس بقى برجعنا حاول من إساس يوم شو تبوي يمكن ما يقدر كهيدنا زمن إساس نبت وش أو قال توصلوا حق تعصب لك إمبر أبزي ورحي مش بوليس تهراري مكا ورحي بوليس نتعاد هاري مكا أبوش إرتاز مثله تقوم يلا أنا عملني بوليس نا إنجلند هاري مكا بوليس نا جرمن هاري مكا انتهي بورو يوم من قصات نا إنجلند نا جرمن نا نعايم سوقها ثم كيلوم إساس هو أبونيهم رديكا ኣብሪሞ ኣነ እንታይ ብል መሲልካ ባህጊን ፖሊስ ክሃርም ተዳለዎ መንእሰይ የብልናን ምክንያቱ ነኖ ኣማራፂ እኮ ንኸደ ኢና ፕላን ኤ ይኸይድ ኣብዚ ኣነስ ኣብ ዓዲ እንግሊዝ ይነብር ኣለኹ ክሳብ ሕጂ ብፕላን ኤ ጥራይና ንስዕሮም ዘለና ህግደት ኣብ ዝኾነ ኣዳራሽ ይገብሩ ብፕላን ኤ ንስዕሮም ኣካል ሃገራት ከዓ ነቲ ስርዓት ሳፖርት ዝገብራ ከተማታት ኣለዋ ኣብነት ኣብ ጀርመን ሕጂ ካብ ንበርገን ሓመዱ ሳፖርት ዝገብሩ ነቲ ህግደፍ ሳፖርት ዝገብሩሉ ግዜ ነይሩ እቲ ከተማ ህግደፍ ዝገብረሉ ዝነበረ ኣዳራሽ ማለት እዩ ስለዚ ዞም መንእሰያት እዚኦም ኣይትገብርዎን ኢኹም ኢሎም ብፕላን ኤ ዝኸድዎ ሕጊ እንተዘይ ኮይኑሎም በታት ዝርድኦም ከዓ ንህግደፍ ይመፅኦም ኣሎ ስለዚ ኣብኡ ንዝመፁ ከዓ ኩለጋና የጠንቅቅዎም ኣለዉ ዞም መንእሰያት እዚኦም ግደፉ ኣይትግበሩ ምክንያቱ ደዲሕረና እናመፃኹም ንሕና እኮ ማዕትና ፅንነት ምኽባር ወይ እውን ጓይላ ምዛል እኮ ይከላእና ኣብቲ ዘዳለይዎ ፕሮግራም ግን ንዓና ንውሉድ ወለዶ ፅላዓት ዝሰርሕ ፖለቲካ ንባዕሉ እቲ ስርዓት መክሰብ ኣለዎ ንሕና ምስልና ኣብ ኤርትራ ኣብ ስደት ተደርቢና እንዳሃለና ህዝቢ ኤርትራ ረእይዎ ኣብ ደገ ዘሎ ሓድነት ገይሩ እዩ ኢሉ ኣብ ኣዳራሽ ኣኪቡ ነቲ ኣብ ውሽጢ ዘሎ ሃገር ዘሎ ህዝብና ንኸደናግር ዝሰርሖ ፕሮግራም እዩ ኣብዚ ኮይኖም ደዲሕራና መፅኦም ካልእ ምስሊ ዝህብዎ ዘለዉ ነቲ ህዝብና ማለት እዩ ስለዚ ንሕና ከዓ እዚ መንእሰይ እዚ 2 ዓመት 10 ዓመት ክኸውን ዳውን ኢሉ ኸይዱ ይስሕቅዎ ነይሮም ሕጂ ግን በቲ ዝርድኦም መፅኦም ኣሎ والحمد يسكم دلاي قالز مثل الله ግን أنا أنت أقول له بزعل من إسيات كسرنا بوليس نزع عدات كبيري برتوي أنا هذا تولد عبيد حقدات زفوت إيه زار زلوا أنا قل ميتين عاهم قالت دوا بلوي بالكون كم هي نيفت نيجي سألت على أخوان قلت نتبين حدا نعهب لها هقدر فيها برجعنا حمدو أكل ولا وي أبالي هم كنت هيك أوتوماتيكلي هقدر في بلوها ذات اللي إياه بتحاول هيك كم كتب لي بالكان أبي ترى انتهي قلت حساباتي راح زلوا ويتقافي ويتقاومي قال حساب يلن أنا أبري من تعلم أنا نعاقد عم فيديو دحري حمدا دحري شات أجمع أنا رئاسة له أبزح زنا تيجرني أبت برجعنا حمدو أبت زهون أسات بزح من أسات بزح نا تيجرني سن حساب تركب مستجراي كوينا مستجراي غيرنا بقلي غيرنا زين بوجن إرتراوي يعني بيتهم تجارب بزح يكونن ترديك جن زها بزح سب كاوش دهر بالسنة إرترا راح بتجرنا يكون تنتفت أو راح تجرنا يكون النور 6 مليون 4 مليون زلوا سب شعات بهير كاوي قومي بقى تكون هذا تجي اليوم تجرنا ها كلهم كاب تجرا يكونوا ماتشوا أنا على حاجة وتجرا تقول لها مش هو محمد سعادة فوتها شعوية فوتونها محمد سعادة أوكي فوتو دي محمد سعادة يتفوتون فوتون بر لم تاي شعودهم تجرنا أبو زحاد زم عملات نيبرجنا حمودو محمد سعادة هالكلام محمد سعادة مني أي نبرن قليل بحب فيها بصرونا كبابي عد أي كبابي نعهب لها محمد سعادة نبرن مني زيب لها دهران جاب له حميد السعودة نبرن لها ما يقدر كم زم سوات قالس أنت تعرفين أبو ذاك يقبلون تهينهم كابي حمد سعادة نقولها نعملون تهينهم إحنا بولو إن عندك بولو هون سفلت تاريخ فولتو موران تحت كلام محمد سعادة فولتوه حميد السعودي فولتوه لازم تحت كلام جن مني محمد سعادة أبوها لما قال محمد شو مسلم زغونه
ترجيكا كم يقدر كان مزوم سبات قال الشعوب كم يقدر كان مزوم سبات أمنهم كم አብሪሞ እንታይ ኣሎ መሲልካ ኣነ ኣብዚኣ ክምልሰልካ ስለኸም ስለ يقدرني ዝበሉኻ ود محمد ነኖ علي يقدرني ስማ ኣነ እጂ ከም በርጌና ሓመዱ ኢለካ ዓንተ በይ ተፈላለየ ሓሳብ ዘለዎ ኣብቲ በርጌና ሓመዱ ዝዓሰለ መንእሰይ ኣሎ ሓሳባቱ ብዘይገድስ ብዙሕ ነገር ክህልዎ ክእል እዩ ንስኻ ግን ካብ ከምኡስ ኣለዉ ኢልካ ቃልስኻ ምስ ህግደፍ ትፅጋዕ እንታይ ይብል ኣነ እቶም ከምኡ ዘለኩም ኣተሓሳስባ ክዕረ ኣለዞ ናይ ገዛ ርእስኹም ሓሳብ ኣቕሪብኩም ናይ ገዛ ርእስኹም ውድብ መስሪትኩም ወይ ምንቅስቃስ መስሪትኩም ነቲ ዘሎ ስርዓት ክትቕይርዎ ወስኑ ከምዚኦም ስለ ዝኾኑ ኢልካ ናብ ሓደ ምፅጋዕ ናብ ህግደፍ ናብቲ ፀላኢኻ እሞኻ ናብቲ ኣፅኒትካ ዘሎ ካብ ሃገርካ ውፅኢካ ዘሎ ስርዓት ትፅጋዕ እንተሃሊኻ ግን ካልእ ኣርስቲ ዝቕየር እምበር مو أبدا زي حمزة زي طب زار بالله أنا قلت أبان هدف إيه كونكون ميري فتني والحمد أنا ኣነ ንዓኻ ኣብሪሞ أنا هقدر ترى هو أنا فتني أنا في السؤال نهقدر كهري فتني never ever أنا تيمولي هوتي زهون في ثانية هقدر أبزنا دي كذا ما اليوم دقفتي بتحارب وجنا بحارب بوتا أكاريوم فيستيفال يجوبروزين يناتنت يوم تقاوم تحارب حركة على بوتا يمس جوبرو أنا مولي هوتي أتني تقاوم تخيلهم مس أمي وعلنيره فهمت أبوي نادين كمات يزومني بدون قالوا ግን ይሻሉ ይግረም ነረ ስለንታይ ናፍልት ተባኢሎም ከም ዝገብሩ ኢሉ ገርመን ነሩ ግን ኣነ ኩሽ ኣብቲ ሓንቲ ቦታ ይሄድ ነረ ቶም ነቶም ተቃውምቲ ሰማይ ቦዝሕ ነሮም ስለዚህ መን መዚኡ ኣነ ህግደፍ ይብል ዘሎ ሽካ ይኮነን ህግደፍ ትኸውን ኣባል ክትኾን ኣለካ ክልታሚት ይኸፍል ኣለካ ሜምበርሺፕ ኩሉ ቃሉ ኣነ ብለይንሲ ወል ሓንቲ ብለይን ተቶም ከም ደሉ ዘለሁን ከባይ ግን ኣነ ወዲ መሐመድ ጻዕዳ ናይ ታሪክ ፈቲሽ ካበይ መጽ ወዲ ትግረረ ኮሚለና ተዛረብኩ በዓል ሰልጠነ በዓል እዚኦም መካሎት ብዙሓት ኣለዉ ኣብዚ ደንበ ፍትሒ ዘለዉ ይምንጥሉሃት ኮይኖም መሐመድ ጻዕዳ ኣይነበረን ብሉሃት ኮይኖም ከመይ ጌርካ ሰሓም እዚኦም ቃለስ እቲ ናይ ኣቦታትካ ታሪክ ቅቡልዎም ኮይኖም ጥሪ ኢሎም ጥራሕ ትግራይ ትግራይ ይብሉ ኮይኖም ንሕና ብቅድሚዮምና ነርና ከመይ ጌርካ ነዞም ሰባት ትድግፎም ሃው ስካርዳኒ ወሞጅ አብሪሞ ኣነ እንታይ ብለካ መሲልካ ኣነ ንዓኻ ደጋፊ ክብለካ እንተኮይነ ኣብቲ ናይቲ ስርዓት ዘዳለዎ ፕሮግራም እንተሪኤካ ወይ እውን ንዑ ሳፖርት ትገብሮ እንተሪኤካ ግን ግድኖም ኣነ ደጋፊ ክብለካ ኣብነት እየ ዘምፀልካ ዘለኹ ከምኡነቶም ዝብሉካ ማለት እዩ ኣነ ይገበርኩምኩም ኣነ ግን ኤርትራ ዳልጎ ነገረ ይብላሉ ኣነ ኤርትራ ክጠባል ሕጂ ብዙሕ ሰዓት ዳይሰምዕ ሕጂ ዶክተር ኣብይ መፅዩ ባሕሪ ገሌ ትብል ነይሩ ሰሚዕኻ ኢኻ ረዮ ድራር እዛ ኣሎ ሓደ ዓብይ ሰብኣይ ድራር ዝበሃል ኣያ ድራር ውፅእ ኢሉ እንታይ ኢሉ በቃ ኣነ ምስ ዶክተር ኣብይ ደው ኢለ ኣለኹ ዶክተር ኣብይ ተኣትዩ ውፉይ ከምኡ ዓይነት ዛረባ ተዛሪቡ ሕጂ ዝኾነ ዝመፅእ በቃ ሶማልያ ሕጂ ከተመፅኦም ሶማልያ ሲያስ በቃ ርብሸና ኣሎ ክን ኣሌና ይተኢሎም ሶማልያ በቃ ኣነ ምስ ሶማልያ ክብል ሽዑ ሱዳን ከምኡ ተኢሎም ሱዳን ከውን የመን ከምኡ ተኢላ ምስ የመን ተካንዶ ንምንታይ ኤርትራዊ ሕጂ እዞም ክልተ ኣብን ሲያስን በእሱሞ ባሕሪ ይብላ ኣሎ ኣብይ ሲያስ ከዓ ባሕሪ ኣይሂብነ ይበል እሞ ምስ መን መወገንካ ሕጂ ንስኻሲ ኣብ ደጋፊ ኣለኹን ትብለኒ ኣለኻ ምስ መን መወገንካ ሕጂ ሃገረይ ኣነ ብለካ ኣለኹ ሃዞሙ ድብደብቲ ኮይና ኣነ ወሪደ ኣለኹ ኣታ ወዲ ሃዞሙ ድብደብቲ ኮይና ኣነ ወሪደ ኣለኹ ስለምንታይ እስኻ ዓዲ ቦ ይብልካ እንተኮይንካ መሬት ይብልካ ናበይ ክኸይድ ናበይ ኢትዮጵያ ተገዚኣትና ንዓና ኣብይ ተገዚኡና እሱ እቲ ክብርታት ናይ ኣቦታቲ ከኣልዩ እዩ ኣብኡ ሽዑ ኣትናተይ መሬት ኦሮሞ ክዛረቡ እዮም ሽዑ ኣምሓርኛ ክዛረቡ እዮም ስለምንታይ ንሕና ትግርኛ ኢና ንዛረብ ንሕና ትግርኛ ኢና በሎ ኢና ኣብሪሞ እንታይ ክብለካ ደለ መሲልካ ሕጂ ኣብቲ የለኹ ኣብቲ የለኹ ኣብ ክልቲኡ የለኹን ግን ኣብ ሃገረይ ትብል ኣለኻ እታ ኣነ ብሃገረይ ኣብ ጎኒ ህዝበይ ኣብ ጎኒ ሃገረይ ትብል ኣነ መምኽነይታ እንዳ ትስማዓኒ ሕጂ የማነ ባርያ ባዕሉ ደርፍ ነይሩ ሃገረይ ዝበለ ከብር እዩ ክቡር እዩ ሃገረይ ክብል ኣለካ እንታይ ክትብል እስኹም ባዕልኹም እስኹም ስምዓኒ ቅርፂ ይብልኩምን ማኒፌስቶ ይብልኩምን ሓለፍቲ ይብልኩምን እንታይ ኣነ ምሳኹም ክጠፍእ ክሃልኽ ንምንታይ እስኹም ባዕልኹም ልክም ኣባይ ቃለስ ይብልኩምን እንታይ ኣነ ኣብዚ ኸይደ ፖሊስ ክሃር እጃዋን ህግደፍ ኣይድግፎምን እየ ሽዑ ምስ ሃገረይ ደው ብል ቻው ትወዲኣ ኣብሪሞ እንታይ ኣለ መሲልካ ሃገረይሲ ቶም ህግደፍ እንዲኦም ሃገርና ዝብሉ ግን ተሃገሮም ኣብ ኣፎም ጥራይ ሃገሮም ተወቂጣ ዘላ ግን ክነብሩላ ኣይከኣሉን ተሃገሮም ክረግፁ ኣይከኣሉን ምክንያቱ ንሶም ዘይረገፅዋ ኣብዚ ሰላም ዝኾነሉ ግዜ እንተሪኻስ እቶም ፀላእትና ዝብልዎም ኣምሓሩ ድዮም ገለመለኦም ባሕሮም ይሕምብስሉ ነይሮም ንባዕሉ ሕጂ ነኖ ስማዓኒ ንባዕሉ ቶም ኣምሓሩ ኩሎም ክጓሓፍ እዮም ካብ ኤርትራ ተረዲካ ሶም ኣይድናንም ሶም ባዕዳውያን እዮም ሶም ጓና እዮም ንዓና ይፈትውናን እዮም ቀደም ኣብ ከረም ክንደይ ሰብ ቀቲሎም ኣነ ታሪክ ርአ
بعد هاي من يشوف منقصو كندي سبب مساكر غير ما غير ترازم ام حريم تريدك تغارو ينورون تغارو امبر مس ህዝባዊ ግንባር ኮይኖም ተቃሊሶም ብሓንሳብ ተቃሊሶም ንረብሓታቶም ተረዲካ ኣነ ፀልያ ህዝቢ ትግራይ ብለኝ ግን ወያነ ወይ ህወሓት ውድብ ናይ ትግራይ ስለዝኾነ ኣካል ናይ ኢትዮጵያ እዩ እሱን ኤርትራ ክሓስብ ኣይክእልን እዩ እዚ ሎጂክ እዩ እቲ ሰሓ ከምቲ ሶም ብዙሓት ዝብሉ ካብቲ ናትካ ምንቅስቃሳት ካብቲ ወገን ናይ ትግርኛ እስና ምስ ተጋርና ክንዕወት ገለ ኣነ እዚኣምነሉን እየ ስለምንታይ ትግራዋይ ናብ ተረባሒስ ኣብ ዝያዳ ሓተካ ሕጂ ህዝባዊ ግንባር ምስ ሕወሓት ኮይኑሲ ንኤርትራ ጊዶ ከፊሎም ክልቲኦም ወላ ንባዕላ ንጀብሃ ንምጥፋእሲ ክልቲኦም ሓቢሮም እዮም ኣጥፊኦማ ንሱዳናት ህቲፈዋ ማለት እዩ ስለዚ በርጌና ሓመዱ ምስ ተጋሩ ኮይኑ ንሻዕብያ እንተኣልዮ እንታይ ይኩርኩሓና ንዓና እሞ ኦኬ ከምኡ ንበል ሕጂ ንጀብሃ ብሓንሳብ ኣጥፊኦማ እዚ ንባዕሉ ገበን እዩ ነይሩ ስለምንታይ ጀብሃ ልክዕ ናይ ኤርትራውያን ውድብ እያ ነይራ ኣብኡ ተጋሩ ይነበሩ ተጀብሃ ልክዕ ብኤርትራውያን ተንጫዓተ ብሄረን ኣብኡ ነይረን ብዙሕ ኣስላም ነይሩዋ እንታይ ተቀናዕቲ ውድብ ነይራ እቶም ህዝባዊ ግንባር ካብኣዮም ተፈልዮም መፅኦም መጀመርታ ጀብሃ እያ ነይራ ስለዚካ ሳ ልክዕ ህዝባዊ ምንቅስቃስ ነይራ ሕጂ እዚኦም ህዝባዊ ግንባር ግን ብዙሕ ናይ ኢትዮጵያ ኣካላት ሃማን ኣብ ውሽጢ ነይሮም እዮም ኩሎም ኤርትራውያን ነይሮም ተጋሩ ሃማን ኣብ ውሽጢ ነይሮም ሕጂ ተጋሩ ምስኦም ስለዝነበሩ እዮም ምስ ህወሓት ብሓንሳብ ሶም ጀብሃ ሰይጎማ ኣሕዋቶም ስለዝኾኑ ከምቲ ሎማዓንቲ ግበር ዘሎ እዚኦም ሎማዓንቲ ትሪኦም ዘለካ ኣብዚ ሚድያ ዓባይ ትግራይ ቲግኒ ዝብሉ ትውልዲ ቆፂሮም እዮም ናብ ትግራይ ኣትዉ ዘለዉ ካብኡ እዮም መፅኦም ብዙሓት ትፈልጥ ኣና መሓመድ ፃዕዳ መፅየ መሓመድ ፃዕዳ ትግራይ ነበረን ወይ ተጋጊየ ኣብ ትግራይ ኩሉ እንታይ ኣሎ መሲሊካ ኣነ ትግራዋይ ምስ ትግራዋይ የርማሓኒ እንታይ ላለ ትግራይ ብሃሎ ኣነ ትውልዲ ቆፂራ መሓመድ ፃዕዳ ብላሎ ሕጂ ቡይና ንስሓብ ዘለና ኣብነት ከም ትግራዋይ ዘርባሓኒ ኢለ ትግራዋይ ስለዝኮርኩስ ኣነ መንነተይ ቀይረ ወይ እውን መንነተይ ፀገም ስለ ዘለኒ ይኮነን ዘርባሓኒ ነገር እየ ዝርኢ ሕጂ ወዲ መሓመድ ፃዕዳ ስለዝኮንካ እዞም ተጋሩ ንባዕሎም ሃማን ክብልዮም እዚ ወዲ መሓመድ ፃዕዳ ወዲ ቦሎው እዩ ምሳና ዝረኸቦ ትውልዲ የይብሉን ይፈልጥዎ እዮም ባዕሎም ተጋሩ ተረዲካ ስለዚኦም በዓል ንዓኻ ሓላፊ ሃማና ይገብሩካ ናይ ብሪጌድና ሓመዱ ሓላፊ ሳይ ትኸውን ኣብቲ ናይ ትግራይ ትግርኛ ምንቅስቃስ በዓል ውፍይ ኩሉ ሰዓት ደቂ ፌደራል ተኮይኖም ይጥንቁ እዮም ስኻ ከምዚ ንእሽተለ ስራሕ ይመፃካ ስለምንታይ ብትውልዲ ስለዘይተረኸብ ምስኦም ስኻ ወዲ ባት ኢኻ እስቶም ትውልዲ ቆፂሮም ግን ናብ ሽረ ይኣትዉ ናብ ዓድዋ ይኣትዉ ናብ መቐለ ይኣትዉ ካብኦም መፅኦም ኦረዲ ምክንያቱ ከምኡ ትብለ እንተኾንኩ ኣነ ወዲ ቴድሮስ ስለዝኾንኩ ይግባአኒ እንቲኦም ካልእ ዘለዉ ኣነ እቲ መሰረቱ ውራጃታት ኣብቲ ሃገር ዘሎ ሓደ እንደ ዝሪኦም ከምዚ كابتن إيرترا مسؤول مسحاب على هجي وتهدر ود محمد على سلزونه تمستيرات يردول وص عباي تجري ملو هيوتك بليك إلني سلمتاي بتولدي مسؤول سل زي راهب تذكر الصوم جن جون بلاك تولدي قطيرو شراءته زي يوحنس منيش موزي جبري هيوت جوسي إرس ولده حر ولده طريلو عدوان له ترجيك هجي كابو ما تيم كلهم عسلتنا صاحو يسلتنا كابو بتيو تبيدو كاب عدوى እንጂ ሶም ግድን ኦም የረብሖም ምስተጋሩ ዞሩ ካብኡ ስለዝሞቱ ይሞፅም ካብኡ ተማሳይ ዘሎ ሕጂ እንታይ ትዛረብ ኣለኻ መሲልካ ተመይን መይን ኣብ ላዕሊ ስለዘለውስ ቦኦም ተዛሪብካ ንኩሉ ነቲ ከምኡ ኣብ ታሕቲ ዘሎ ከምኡ ማለት ኣይኮነን ሕጂ ኣነ ምስ ትግራዋይ የርባሓኒ እንተኮይኑ የረብሓካ ኤርትራ እንታይ ረብሓ ምድላ ምስተጋሩ ሰሪዖም እንታይ ምፅኦም ኣታ ሃገር መፅያ ملس ناب إثيوبيا مرحنة وسيلو سلمتاي ملس شو تجاعي تجري هاجر تجبر نيروا لأن لو ما عندي شجر شو أي من إسمه مويد زلوا لو ما عندي بسنكي تجيك حسب الملس شو تعب إثيوبيا وإسنا ده هاجر يجبرن نازلت بسمته يجيب بقى إرادة تفعلي هاجر كوينا تجري ها إثيوبيا إلا تبص راس عمد تبون بيرام سلطان نيروهم تجري معبلا لو ما عندها تجمت إلهم متيم هاجر دينا هيبينا إلهم صعب بأصل له أنا مقبرون نيروهم خلاص عمد بري حسدها هاجر نقبرنا تلقى كم زي بقى شجري هاجر ስለተፀዋዕካ ባንዴራ ስለዝገበርካ ዝኸበርካ ነገር የለኒ ኣብነት ኣብ ኤርትራ ሕጂ ተቃሊሶም መፅኦም ሃገር ኣምፅኦም ገለበለ ህዝቢ ኤርትራ ሃገር ኣምፅኡ ዝረብሓሉ ነገር የብሉን እንኮራ እኮ ሃገር ኣምፂ ተባሂሉ ኣብ ስደት ሰፊሩ ኣሎ ወለድ ሓንቲ ደ 7-6 ወሊዳ ደቃ ኣብ ስደት ዝነብሩ ተሃልዮም እዚ ሃገር ኣምፅኦም ኣነ ሃገር ስለዘላትኒ ገለ ኣይኩንኩን ዝብል ሃገር ኣነ ብህጂ ናተይ ዝብላ ሃገር ክውን እንዳ ቃለስ ኣሎ ኤርትራው እምበር ሃገር ስለዘለዎ ህጂ ብዛዕባ ሃገር ዳዕዲዑ ከብል ገለ ኣይኮነን
أمسينا ون زجبرنا يبلنا نحنا ون هاجر هجي خمس جهلا خايكون هاجر سلزم صبتاتنا زروحنا له قال ولا حنت يبلنا هناتو أنكرا شعينا أجلنا مسدد جمر هو جنيه صح عندك رداك له زهونة حاجة رابع علم بحديث مزج جرمن همان إنكلوسيف تمجمتها جزء بزح سعيد مكرانة حليفة ناب ديمقراطي كتبت صح بزح حزب أو ثورة يدليو تاريخ تري هاي مالك شركة ناس هاجر كوينا ديريكت ديمقراطي صحات هاجر أبز علم يلا ناب سعادة هماكم يلن جرمن كنديش يقدر حليفهم هتلر زبحال مسمت تجزي همان ديمقراطي نير جرمن معبلتي أنا راسلو كما يجرز ديكتاتور أبز عدا أتيني كل حول عو 1000 مليون إسرائيليين يودن قتيلو كما يجرو زي هدي قرابة جزء نيرو 100 عام تجبرن جاب جرمن لقالوه هجسكم زهم تأريترا همزي كريت هاجر بقى وش 10 عام ديمقراطيك تهوني أقول زوال الحساب يلن العقد بوضع حزب أو ثورة يزد لك حزب أو ثورة وش تهاجرت أبدأ يكونن سنا نبذل لنا بالتاريخ تخيلنا بس هم من دقبلوا لهم أنا وش تبلوه بونس صحابة لنا بس هم تقرأ بلوه أبريمو أنا هم محمد عرب له بونس صحابة لنا ترى بولو كله كلام النجيب بكني ثم جمت أنت عندك بعد أنا هبومي ترى ስለዚህ አሁን ቅድሚያ ያበረታራ ነው ያለ ታይም ደሊ ዘሎ ሂጂ ስለዚህ دالو مسيل انت قالو مسيل كابريمو جيت تصورا بإرترا زيت قبرو قال ملت ولا لا خا قدامي نجر لا لا ترى أخمل سلكا ولا نزيع مهناتو نحنا قدامي نجر نحنا تحسينا تي قالسي بعوش تهاجرنا مخا مسحواتنا سلزغونه جزيو خوسدي خيلي عدل أي قبرنا أنت سرعات أبتهاجر زخونه نجر أنصار زلعل قالسي كفكر أي كارن نتمنى سي أفسدت أسفير والله سلزي أفسدت سفر أنت هاللي من سي إرترا أفسدت يخا جوسكا أكيبكا ترنيفكا نهاجر تقطوع مايتي إذا نجرت كاي أنا أنت لا حنت أبدأ ترى إذا زوم تهرمون زلهم أتي داس نهجلت زوم ده أخوات كام حالن ديو ردرا هيك قاتاتيلكا أب زمان أخوات كام زوم قويسون كباكستان سريلانكا مثل أنا كو أحواتنا يبركون كو إرتران مخانون كون فلت علينا جن بتحساسبها بقالسي بمتكل جن نعاي أحواتها يكونن بمتكل بخستاي مالتي مغنياتو مستنعي أفسدت زسفرن سرعات وجينهم زمتها اليوم نعاي صلاته إيميز بلو مو بزحف كاون هجوم ولا عكس بعلامة للزخونة ولا حوي ونابان تصنحو قدنيو صلايه كرم مالتي مغنياتو متكل علاماي قدم تاريخا ولا ونكو جبان شعبيانسي متكل سلازلوهم يم كلت حواتي طافو نيرو مغنياتو علاماي علامة خاصة أبلغ حتى كذا حوي أبلغ حتى كذا تجي حدا بزيوم دقفت زلوا فتيو جن زي اللي مسؤوم كل تشجرات زفولتو تسعة ميتاو كابوم تشجرنا إردرا يأمنوا اليوم جن مسها كوينهم تايم كرهبو مسهم كوينهم تايم كرهبو مسها كذا قريفتا عنزاب نحن نجر قريفتا نقال نجر تهيت وينكا قلنا لو حكى نجر أو كله هذي يوم تقفوا زلوا كيف فتوه عمارات أزل زي بلهم عدم خروج لزدليو أو دكان علوم جزال لهم صدر لهم وصحهم تقولي قال لي علوم مصدقوا زعلان صوتهم سياس كن زي تقولوا هذي زيهم نباهك تماس أمكن تايم روحوا نباهم تماس أم تايم روحوا مسحهم عبزي كوفي لهم كوعلو أبي تيك توك نعهم جزال هاي قبرو أبريمو تانك يو نزياكم لسالكا أنا نباي مسيوم بلبهم أمينهم وسعان هاي تهاجرهم ترديوهم أنت مسيوم صبوا نعيكم لي يكون زمصو زم سبا زيام أنا جيجان تالي نايجا زارسهم حساب على العلوم يقالسوا بكا أنا هاسوي قبر أنا أعطي إنكلي المسبوليساي كعادس لزي دلي أب جرمن فولت حقتها تأثير نيرك ألم بكلم جماعة تدي دقيمة كأسر أنا البوليساي سلازهارمكو نعي تغمننيو ربحننيو بوليساي هاري مها سياسة وردنيو أنا عشان هونكم ስለዚህ أنا ونتف يلهون أنا أوصل نتف ስለزي يلهون نعي مزم هكذا فلوني ግን እዚ ፖለቲካ እዚ ተሓውሰን ሓሳብ ኣይኮነን ብረው እዚ ጋዩ በቃ ነግሮም ኣለካ መሃሮም ዞም ሰባት አብሪሞ ያለ መሲሊካ ንስኻ ነቲ ስርዓት ዘይትድግፎ እንትኾንካ ነቲ ንሱ ዝገብሮ ፕሮግራም ዘዳለዎ ዘይትጉስጉሰሉ ዘይትሰርሓሉ እንትኾንካ ኣነ ትዝበዝሕ ፐርሰንት እኮ ላንጋላንጋ ኮይኑ ህዝብና እውን ከሎ እዚኦም ዝተንኩፎም ኣካል የለን ወላቶም ህግደፍ እኮ ምሳና ይውዕሉ ምሳና ይሰርሑ ኩሎም ከለዉ ግን ንሕና ንፀልእ ዘለና ግን ኣብታ ህግደፍ ዘዳለዋ ኤምባሲ ኤርትራ ዘዳለዋ ፕሮግራም ኣዳራሽ ከይዶም سابورت زغورو تهالين كن صلاتنا امبر زم زهرم زلو تبلم زلها اكو مسانا دك غزانا مسارحتنا مبالعتنا يمكو ግን
بمتكل جن أفتنا إعلام بوتا جن كلتينا نناتنا حساب علينا نتسرعات سابورت يقولوا له أنا خانت أرني تسرعاتي سلزي أفتا دراش جن أفتا أنا دوكو بلا زخيت زلوا خد دراش جن أبان تسأني عن جن أمني كونن كارو أنكو بلا قدف بتيت الناس حسنا أنكو تيناينا ወይ سلزي أنا قلنا عقا سغال سابورتي تكبروا نتسرعات نايقزار سخا حساب أدالي خاقن مسكما خازو أمسولو سبات نتزولو سرعات چالنج كبروا وي وانت دقفت هالي خاقا أفتي نسو زخر زدالو بروغرام كيدكا أنا تحتو زولوخو اتهاجر قولي لوا زولو حتتنتي أدراش عديمو مدب زمرح زولو أكل نوعي عتتو وندو نحنا نحتو زولونا حتو سي بزعبها قروم يردوم دي هراي لو تيدو ليدم إذا زي تبو إذا حقهم تبو إذا هيدي تبو تزارب كاسها ناو هيدكا مستيو معو زو كله وي حلفت زغونو حتوتات زي تبو تنادبك تحفاية لم تاي سويو تلك مجد أبسدت أنا كنا قرأت أنا ديسن حسب أبسدت أوردي إحنا أبحر ديمقراطيك بوتاس لنا ديمقراطيك بايتا كلنا بديمقراطيك مجد كن صراحة لنا يجي أنا نوفيك نوفي ده لنا قل وفي ترى هايو بتر إيزو تسائلي فلتني أملو دربي تسائلي فلتني كل شعب بدلا غيره كوفيلي يعلل ويسع كمنا نريو لم تاي تكلم من إسي كومو قبر يلن لم تاي تكلم من إسي بديمقراطيك أبيمو مجد على سلنا بحر أبي آخر ديمقراطيك متى هاجل تمن إسي أبزي كرمت جبني سر حنزة من إسي جبني سر بوليساي حرم تبي حرم يأسر جنزبي كفل اشترافه مزعاتي قال لك من إسي يدربه تحايل من إسيو مش حرب القسم يكونن إتهم قربات القسم ما بعد لا غيرهم ما تكفلوا تي سألوا تي جنزبي يكوبوا كم زي كم يقدر كلو تتمت كل سب أبزي سدد بديمقراطيك ما قد كسر حلو ده أنا قال قبل كله أبي آخر مكة على سبيل أبي ها آخر أبتا مكة بايتا بدهم لك عملت هو نبتا بايتا وريكا لك بأجاباب هاني صورة أجاباب كيركا كم تأبوتاتنا تقالي سم هاجر زومتو ساعات تقالي سكان حرنت وين ديمقراطي أو ثورة تقبل شعور لك فبدك أبزقهم كان بوليس تحرم أنا أبوي أحمد بك أنت هيك قبلك حوي تراي نعي أبز بوليس حرمك مش لون عين أبيمو إحنا ما تأثير كذا سمع بوليس إذا حرمه تأثيره عافية تسمعه حزنا أنا تاي تقيمه بال وأنت هلو مسيلي كابريمو أجيب دعوة بعد لا خدونو أي رأيني يوم قلة أنا نقر بعال بوفي على العلكات الزارة ولا وفي أنا نزغل من السي وفي لي أخوي يكون زي بوليس هرم زلو وين دراش عن زلو زمان سيدي بلب ترديو وتعديو ترديو بتاع هجور ترديو إيون داسات هكذا زفر زلمبر وفي إلى أخو سلطنة إلى أخو زم سبات يوم أنا بوفي أب جزاه وينو حسابي هاب قال ملا نحن لوط يمستهاليو لازم سيجي غيرو تهاليو وسناي نغريو انا ولا حنتي بزعبا وفي طرطر يبلن موركا كل تقدم من تاي سي حوي ابوتا بس او ما حدا سو ام يكون مدرك امس وزلو وفي انا لأنه خاطر هم يلين زلقم تبرع وفي السوق عندهم إنتيارنا إيرترا بوزحات أنا كنا قرأت إيرترا تمرتي ستاندرد لعليكم أنا بتحكي دوم نجيب بوزحات بوزحات مهارون هجي أبز ما يجنب كل سمعوك قامات لهم كإلي هجي ثلاثة أربعة خمسة ميديات بحنزا هوينهم حتى أرست كوسكوسو هوينهم هجي وفين تابع أيت قوونيا هاي مالتو تنهجدف داس بارتي تنهجدف بداية فيستيفال أيت قوونيا إلو زارو أمتيو كلهم من إنسان تاجرهم أيت قووني لا بشر جوروا هجي زنتايو وما صراحة اكتيفيتي السبب صراحة اكتيفيتي نيو نعم كوسكوسو صراحة دا قالوا سو عاود نو يبني كم زقبورو سو بصراحة هراي ما أدري ما تعسل يسخا بزي خاطر كله زلخا بزي جنب لك حاجة زم يدر كلهم نايدغف لا قالوا بزي جيستو جي حاجة يدر بي بزي نشنش مات تعد من سين تاهون ماني بوليرتي اوريدي حمش ميدا حارة ضربة تزاري بمصالحتها صراحتها يم صرحوا هاي تحسب صح عاولوا وجهم قبلوا وكيلو هرمهم بصراحتها هاي تهوننا كيلو صدر في قبل نبريقنا حمود تاع بزي تحرمين يشمو تدرا هاي تي انترفيوز قبل مستوبات كله بقى بموسيقى بقول لهم كوسكوس له قس لهم صراحه زحوي يجي زيت شبيت من زي عاش رسولو حوعته قلنا حاني قال بقى تاكب سب طبسي خانه እንታይ ክርድእ ኣለና መሲልካ እዚ ቃልሲ እንድዩ ንቃልሲ ተሃሊና ከዓ ናይ ተፈላለየ ሓሳብ ናይ ተፈላለየ ሰውራ እዩ ምክንያቱ ከም ሰውራ ርእዮ እቶም ደረፍቲ ነቲ ቃልሲ ነቲ ወኒ ናይቲ መንእሰይ ዘላዕሉ ክደርፉ ዘሎ እዩ ቅድሚ ሕጂ እውን ህዝባዊ ግንባር እቲ ፍርቁ ሓይሊ ዝነበረ ብጎስጓስ እዩ እቲ ኣድጊ ዘለዎ ኣድጊ እቲ ብዕራይ ዘለዎ ብዕራይ እቲ ደርፊ ዝደርፍ ደርፊ ብከምኡ እንዳተባህለ ሰውራ ስለዝኮነ ይቃለስ ኣሎ ኣብዚ ሕጂ ዘለዉ ሰባት ከዓ ኣነ ውፍይ
ነዚ ኩሉ መንእሰይ ቀይርዎ እዩ ኣነ ዝብል ምክንያቱ ቅድሚ ሕጂ ኣመለኻኽታ ክግደፍ ዝነበሮ ዝመንሰይ እዚ ሕጅን ዘለዎን ክልተ ጫፋት እዩ ሕጂ ንውፍይ ኣነ ብጣዕሚ ካብቶም ዝኮርዓሎም መንሰይ እዩ እዚ ሰብ እዚ ከዓ ኣበይ ሞዳ በዓል ውፍይነት እንተዝመርሕዎ ነዚ ዘሎ መድረኻት ማለት እዩ ስለዚ ውፍይ ከዓ ናቱ ፓርቲ ኣለዎ ኣነ ሀማን ሓቂ ሕጂ ፅበልሁ መዓስዮም በቃ ወሪዶም ቃልሱ ብኣገባብ መዓስ ልክዕ ሰውራ ይጅመር ፅበልሁ በቃ ሰለስተ ዓመት ንፅበለና ኩላትና ኩልሓን ዝረኣናይ ነገር የለን ተጋሩ ይሃልኹ ኣለዉ ይሞቱ ኣለዉ በቃ ካልእ ዝረኣናይ ነገር የለን በቃ ኣብዚ ኮይንካ እዩ ጥራሕ ትዛረባ በቃ ቴንክ ዩ ካብ መንእሰያት ትፅበ ንስኻ ንባዕልኻ ሲ ኣካል ናይቲ ለውጢ ዘይትኸውን ንምንታይ ንፅበዮም ኣለና ትብለኒ ኣለኻ እሱሙም ነቲ መንእሰይ ኣኪብኩሞ ዘለኹም ዝሓወይ ኣነ እንታይ መንእሰይ ኣኪብ ኣለኹ ንበይነይ ኣብዛነ ከርተት ዘለኹ እቶም ንኣኻ ቻሌንጅ ዝገብሩካ ቶም ኣነ ወዲ መሓመድ ፃዕዳ ወዲ በሎ ስለዘኾንኩ ሶም ንዓይ ቅበሉን እዮም ሶም መሓመድ ፃዕዳ ይነበረን የለን ሓሚድ ድርስ ዓወት የለን ከምዚኦም ብሉ ካዘም መንእሰያት ምስ ዘለዉ ሶም ናብ ትግራይ ነጥሩ ሕጂ ኣነ ምዚኦም ከመይ ገይርቃለን ሃው ነፂሎም እዮም እቲ ዘሎ ዝወት ትግራይ ወዲ ሓመድ ፃዕዳ እሳ ወዲ መሓመድ ፃዕዳ ስለዘይ ትብል ኢኻ ምስኦም ዘለኻ ኮሚልካስ ክትዛረብ ምስኦም ኮይንካ ኮሚልካስ ጋር ቪድዮ ስራሕ ኣነ ወዲ መሓመድ ፃዕዳ ካብ ቴድር ይመፅእ ደቂ ሰለስተ ድራጅና ታሪክ ናይ መሓመድ ፃዕዳ ግለፀሎም እስኪ ቪድዮ ስራሕ ኣሎም ትሪሕ እንዴ ዲስላይክ ወሃይ መሓመድ ፃዕዳ ይነበረን እዚኦም ምስኻ ዘለዉ እዚኦም ትግራይ ትግርኒ ይብሉ ዘለዉ ሕጂ እዚ ትግር ተሓወይ ሳብ ተሓቂ ደው ይብል ተሓን ግን ኣምላኽ ይሓግዘካ እንታይ ኣሎ መሲል ሪሞ ኣለው እንዶ ተንበርገ تخيلهم ظهور سواد الله تردي كاب زعلكم أنا إنت أبوي محمد سعدنا نحن بكا سوي تاريخي أنا بويا خيط بكا بكا لا لا هاني ما تاسلني هذا راح تقرأ سعر بالش تاريخ تاريخ كبوخ تخيط تخيلي خاش قريب بلنا إبراهيم أنا جن ود تدرر كوينه ود محمد سعد كوينه كبر جينا حمد يكون كاب زخونه مكسر زعليني أكل يلن زون كلهم نعم تنقرأ ما سوم له محمد سعد ينبرين نقول حكيته رأي أبتنا دي فيديوهات أبزر الله من محمد سعد نيتهدر تمرته يهبي ما عند أبوي تجبر حزوم عدناي وسنا يمنور إحنا بكن يوم كنا أول نيرنا نحنا هنا مجمع حزوم نيرنا محمد سعد مجمع وعاتي يجي التاريخ سمداي زي نقرو أنا هاي مهر على هو ينقر على هو سوم لنا محمد سعد منيو ينبرين نفلتونينا كم تقولها مصاحب تعهد نورا حزوم سوات يجزيت شجر مجمع كمان كده مجمع ده مهارات ولا ده مهارات دايدي تهلخ كوين بر محمد سعد زي فلت إرتراوي ويون تاريخ نايت درر زي فلت إرتراوي يلن حجي نحنا جن عائلة كان تبرجنا حمد إنه بعلسي تفعل عليه حساب زلوي هذي جي ساعات جن إرترا هجروا ناس أخوز خف شعبية نحزبه خجلاجلي قال صارله سلذي أكلنا إذا قال سيدي أنت خوي ناس فوق أيكون نانكا نايجزار سنا قال سمسريتنا نتسرعت علينا بحق نفلت أنت هالينا نتسرعت كنا قالي ببوغون كنت قال شلوكم حجيب زي سي نسخة إرتران قال ما بعدكم أنتي صحفانو تيمنا عخا challenges قبل خاصوات ينكم زولو زلو أنا لمن إسخاء إرتراوي يكون كان زبلن إلنا أكل نتسلم تعرف خبلني كأنيو عاوزون بزعبة إرتراسي زكاة يعمل لين أنا زي ود إرتراو زي كوينس تامسي لفزي زي قتل هاجر وتعاس لزلنا كن challenge قبل كان لهم مسخة مالتي هجي كومو يبلو لو زي جوالا إسخاء إرتراوي يكون كانوا له إرتراو مبش أبي محمد أنا أبي كوسكروها نبي لا تقرأ تفتينه محمد أنا ونيري فتني تجارب العالم كله يوم يعني نبرة نابزي العالم كنا قرومهم نبي كسودها صحاب كل شيء ونيرك سومي يقول كثيرهم ناو يعطوا سوم بعلم ترى ديكا هم له هذا اللو بزحات صحابنا أبغى هنيرك كل شيء محمد أنا أبغى ينيرو قال بوتا يفتني لك أسأل استرار نحن أوينا فدا على عزومه شو لأن سبعة توديا ها إيروي ده حال يمو أنا أنتي كم لك هذا اللي مسيلك جي حما ورد تدرر يبلنا عندي في الله مسي قدرت تسوقعوا عدون رستن زي عنو ورد تدرر كلنا يبلنا دي سلاد بتا نسخات تعملك عن طريق السرعة زين تتقاليس كان عاي حدا ما أنا أدري كان أنا ود من كعي همان أبوي أبوش إرتراي تقايمه كومي أنا صوتو شيلك نجدي لا تكين كاخد خيد لك بخاسي هو جنا الدجال بوليس كحرم أحواتي كحرم إرتراين كماي كم تعندو زبال كايو كم تزجلت كايو زم أحواتنا يوم مسحنا صورهم مسحنا عبيهم بزحك أم نحنا نورمال مس أحواتنا نحن بأثرنا تجا أنا هابز توليد عبي قرب حساب اللي أنا هابز توليد عبي ديمقراطيك زي تاجم تماهيري عب ديمقراطية عشان كاسحن قربت كاي تحرمنها حقها تكاتع مسؤول
نحنا ديمقراطيك حاجرنا نبذرنا في تحول حاجر سلمتي أنا ناب دحرت كملس أبزي ببدرن أملم كواقع حتى سلمتي كان زي ኣብ ኤርትራ ክትኣቱ እንትኾንካ ለውጢ ክተምፅእ እንትኾንካስ ሕጂ ነዚ ዘሎ ሓወይ ዳሳት ኣይሃርምኒ ትብለኒ ኣለኻ ኣብቲ ሃገር ተኸይድካ ኸ ደኣ እሞ ምስ ኢሳያስ ወጊኖም እንተመፂኦም ኻ ኤርትራውያን ብኸመይ ኢኻ ንኢሳያስ ክተኣል እየ ትሓስብ حمد تخون زمتي سو أبايتايو أمريت إن مريت هتقالس الله مريت كا مريت كان حق قالس الله دلائي كتقبراو كان فلسطين يجمز إسرائيل واقول له إن مريت هم قالس زلهم ده تحسب سها الصوم تحسب كايو كلت يوم دك أحواتهم دك حوبطات يوم جم حالة دك إسماعيل يوم جم حالة دك إسحاق يوم تترجي أحواتهم بدأ سبب إنه بعلم فالوتو يوم تنبوك يوم كمان نعرفهم فالوتو زي ما بزوانهم تبع هون لهم فلسطين إسرائيل يجا ورحن تقمني يسوم يفعلوا تيم تبوق يوم تم حدا دك إسماعيل يوم تم حدا دك إسحاق يوم دك حبوتات يوم لو ما عندي بعض اللوت صحي يروحوا يوم قومي أبا أخوات هديك እሞ ኣነ ኻ ዝሓተካ ዘለኹ ኣብዚ ኣብ ስደት ኮይኖም ብካድራት ኣዳልዮም ፖለቲከኛታት ኣዳልዮም ኩሉ ገይሮም ሲ ብኡ ገይሮም ቻለንጅ ይገብሩ ከለዉ እዞም ደገፍቲ ስደት ዘለዉ ስለዚ እዚኦም ፀላእትና ኢልካ ይትሓስብን مو أنا هيدا أب ديمقراطيك هاجر مسؤول بالديمقراطي أكايدا أو خير كاتا أبتو بوش تاتهم بس جن أنا واقع هذا اللي مسؤول بس أنا بقوله فتينة بديمقراطيك مقدر عاوز فتينة مستناتهم أزلع على أكايدو في مهور نديو صبوا يزارب تكني هواي على زارب أو يتوليدو مرتدا ما هيرو قلي كمزي سلمتاي سو مستم عبيت حلفت إنه هكذا زي كاتا زي زارب سلمتاي كم مسكاب لو ما عنده يجبرن سلمتاي سو بحق مقادي بحالة طبعا غيرو for example يجي شوتغارت نيرو فيستيفال مش ناتهم ويا جيسن አለው سمتاي طبعا غيرو ነቲ መንግስቲ ነታ ከተማ ጊስን ከሳ የለን በህጋው መገዲ በህጋው አካይዳ ነዚ ፌስቲቫል ሰምታይ ከዓቅቦ ፍትን የለን ሰምታይ ነዶም እንስያ ዝብሎም ከይትኩም ኣብ በትሪ ህሮምዎ ዝሕጋዊ ይኮነን በህጋው መገዲ ሰምታይ ዘይፈቶ ነው መጀመርታ ድዑ ምናልባት መንግስቲ በዓለም ከምትል ሰምታት ይብሉ በቃ እዚ ፌስቲቫል ተዓጭዩ ተርጅካ ነጥብታትና አምፀ እዚ ህዝብና ናሞተ ከምዝና ሆንና ከምዝና ሆንና እዚኦም ኣብዚ ኮፍ ኢሎም ፓርቲ ይገብሩ ገንዘብ ይኩቡ ኢሉ ኩሉ ነጥብታት ፂሒፉ ብጠበቃ ሰምታይ ሆማ ይፈተነን ሰምታይ ኣሕዋት ተሓራሪሞም ኣብዚ ሱና ድም ዘለና ዛትብላ ዘለኻ ሕቶሲ ኣሃይስኪ ከድካ ንስኻ ግበራ ምክንያቱ ግደፍ ኣብቲ ዳራሽ እትዮም ኩሓቱኻ ሓቲትካያን ክምልሱ ዘይክእሉ ኣካላት እዮም ክትፈልጥ ዘለካ ሕጂ ከምዚ ሕጋዊ ጌርካ ገለይ ትውሰዶም ኣብቲ ዳራሽ ናቶም ኮንኩርሲ ይብለካ ኣሎ እቲ ክልተ ካሚቲ ዝኸፍል እውን ሕቶ ሓቲቱ ክምለሶ ኣይክእልኒ ብቲ ዳራሽ ምክንያቱ ካሜራ የፍቅዱ ቪድዮ ክትቀዳሕ የፍቅዱ ክትሓቶም እውን ቻሌንጅ ክትገብሮም እውን ዓቕሚ የብሎምን ኣይምልሱልካን እዮም ተሓተነም ሕረ ፅቡቅ ስራሕ ይብካን ኣለካ በቃ እዚ ሓንቲ ፅቡቅ መገዲ ኣነ ሰምታይ ኩሉ ሻዕ ምስ ተቃወማ ይዛረጡ ኮይነ ኩሉ ሻዕ ተቃወምቲ ሓንቲ ያዛረቦም ኩሉ ሻዕ ሓንቲ ያዛረቦም እጂ እንታይ ጥቕመካ ኩሉ ሻዕ ምስ ተቃወማ ይተኮይንካ ሳክልቲ ወገን ክትሰማዕ ኣለካ ግን እቲ ተባኢሶም شعمان كتير ما تسمعون وين الحالة راح سمعها تأمنوا ومنتاي تسمع لك هكدفسي ومهنات زم دقفتك وخمانات السديدهم مسيام سدت مسيام هاجرنا تبوا الله منقسنا تبوا الله أيتهم كفلنا بلو نريو نريو أنا كحتى مسوم دلهم إني سياسة مفوعيو منقسنا تبوا حدنا هفتاميو تكمل بيننا أنت لو بننا عيون حنشي قرينا بيرترا عود تسلم الله أجن أنا مسلم تزاربكم ما بزيج مسلم زاربون نيرهم عبارات كده مساعد زنات الله يزحلف خمونا كل شعب نيرهم تسلم الله بيرترا كل شعب دالي هو برنامج كيدكا بفيديو ملك غيركا حطتهم انتايكم شرفنا كوريا ما كيف فتني طب جرمن ابي كوباني فلتني ناتهم فيستيفال كيدي فلتني ግን ከማስኪ መደብ ክሰርሕ ክፍትኒ ሽዑን ንሰምዖም እንታይ ምሉ ማለት ፋዲናት ኮይኖም ها زاربو ديوم يزاربو نريو ومناتو تدنبت قامو بعلو في زحت وديوم ولا تنبرجن احمد زحتو اكبابيل كحتتهم شعهم ملسل كاريم ملسل كان تريو مغناتو ملسونا يكونون مغناتو زيوم ريموت نا حدا لك خمس كمبيوتر وين تي في نابدس بلتكات تقايره كوميام متم دغفتون كملسو يكونون كحتونا يكونون بزعبا هاغروم انتي درجه وريدالا امنتي يالو حزبهم ويون أنت كم سبب إرتراهم كنا بعل إيطاليسي رسالتنا نبور زي رخبة تدربي توقعي فوق كله إرتراوسي نزحت تازي كمل زي كل دقافي وكذا لنا تاجر قرفهم مسانا يتهلا لغنا عنا ويعني بلنا عقامي بلنا بزي قد
حتى هاجرهم عمتاي درجة الله جن كحتى يجبهم أي حتى نيوم جنزيهم وجزاو تقومهم أبت هاجر بس يحمل نقملوسو قال كابزي كخون خلو باستا روز مليون ببرميل بزي بي ناي ورح سريدهم قلبهم أو هوليدي بس يحمل نايد موسو تهاجر بس مو الله يبلغها እዚህ ግን ኣይኮነን ሃገር ክሳብ ሕጂ ብሓዋላት እናበረ ሃገር ሒዞም ሃገር ኣለትና ኢልካ እውን ክትምካሕ ዘይክእል ስለዚ ነዚ ለውጢ እዚ ክንልውጦ ግን ኩላትና ክንፅዕር ኣለና ባህላ ኣነ በርጌና ሓመድ ምፃእ ኣይብለካን ተረዲእካ ተቢልካ ክትመፅእ ፅቡቅ እዩ ኣብቲ ዘለካ ይኹንካ ኣብዛ መጨረሻ ኣነ ክብል ደሊ እቶም ብርጌድና ሓመዱ ንዓይ ኤርትራውያን እዮም ኣለው ማለት 80 ሚእታዊ ንበል ኤርትራውያን 20 ሚእታዊ ተጋሩ ኢትዮጵያውያን እዮም ብርጌድና ሓመዱ ሕጂ ግን أنا نعم كم أحوات إيرتراويين زريهم تيوم هاد دقفوا زلوا هاكم إيرتراويين هم جانا مس إيرتراوي يكسر زلني بيتي وجن كنا تسر حالك ريو زلني ترى ديكا إيرتراوي ترى ديكا الجي إتك ألتي كمي كهون زلوا تأكيدا أنا نبي على استراتيجي قبلهم تزول كاني تنا عهد دسي بزي ولا كان نقدر تبزعو نبي على هم قد في طريق كاني كاب كيت كات تدقف زي أنا كاب كل زمان جاهز وسطعنا بنت بعض ذلك عمي بريسبكت بزيت أرفي بحسب راح تزاربك وموجودك بتعمل حبوسي بتعمل كورباها ተቋማይ ኔርካ ተመሊስካ ስለ ኣነ ስለ ዘይሐጎስኩኻ ኣነ ሕማቕ ስለ ተዛረብኩ ወይ ምን ሓደ ከምኡ ስለ ተዛረበ ተመሊስካ ናብቲ ኣንጻሩ ዝነበርካ ስርዓት ጌጋሎ መገዲ ትብሎ ዝነበርካ ስርዓት ካብ ትማሻኸን ከም በዓል ዘርሰናይ ናይ ገዛ ርስኻ ቃልሲ ክትመስረት ኣለካ ከመኻ ተረድኦም ሰባት እንተልዮም ኤርትራውያን ዲኹም ኢልኩም ወላ ገለ ዲኹም ኢልኩም ትቃለሱ ሽዑ ከማይ ኢሉ ማለት ነው አሉ ህጅ ዘርሰናይ ዝደረፎ ትግራይ ዝደረፎ ሙዚቃ አሎ ኣብቲ ናይ ተፈታዊ ከትካ ትረኽቦها ፌስቲቫል ነይሮ እስራኤል ግላውቢሽ ተሪሃዮ ትግራይ ደሪፍሎም ሁሉን ከተማ ናይ ትግራይ ተንጊፍወን ናይ ኤርትራ ናይ አኮሎግዛይ ናይ ሰራይ ከምዝና በለት ፈታህ ደርፊ ምሽ ጓይላ ያ ለሃይ ግን ሃና ኤርትራ ደሪፉ ንዓዱ ህጂ እስኻን ሓደ ህዝቢ ውፅዕ ዘሎ ጎረቤትካ ተቆይኑ ብዝኾነ ቀረባ ንዓኻ ዝኾነ ኣብቲ ሕማቅ ግዜ ንሱ ትኸውን ኣብ ጎኑ ትኸውን ከምኡ ንፈልጦ ኢና ህጂ ሙሉእ ዓለም ምስ ፓለስቲና ኣላ ሓደ ክፋል ናይ ዓለም ሃምስ እስራኤል ኣሎ ምስ ትውፅዕ ኣብ መውት ዘሎ ምሽ ዛሬ ግን ነገር ርግእ ምስ በለ ነገር ዝሕል ምስ በለ ኣብኡ ገለ ርግኣት ምስ ተፈጠረ ሰላም ቁርብ ምስ ተፈጠረ ሰምዞ ናይ ፕሪቶሪያ ስምምዕ ገይሮም ገለ ነገር ኣብኡ ተዓሪ ነይሩ ቁርብ ተቀይሩ ሽዑ እንታይ ትገብር ምልስ ትብል ናብቲ ጉዳይካ ንኸይ ናብቲ ናትካ ጉዳይካ ሃገርካ ተኣቱ እጃብ ጀርመን ዘለው ፓለስቲና ኣለና ዝብሉ ዘለው صح ንጎ ፓለስቲና ነገር ምስ ተዓፀወ እሶም ቀጻሊ ብዛዕባ ፓለስቲና ፖስት ይገብሩን እዮም ወዲያታ ነገር ኣብቲ ግን ትሎ ዘለሃ ደንብ ፍቲ ስቲል ስካብሎ ማዓንቲ በቃ ትግራይ ኢማ ቢዳ ትግራይ ምስተጋሩ ናበሉ ሓደሎ እጃ ዓቢ መጪ ምስ ዓቢ ምስ ኣምሓራ ምስ ኦሮሞ ናበልካ ኩልሻ ኢትዮጵያ ትውጥዋ ዚና ጸሊና እቲ መንሽሙ እቲ ተርዘና ነዚ ጸልዩ ኤርትራ ናብ ኦማቲ ናበይ ኸይ ትሽዑ ናብ ቻይና ኸይ ሙስ ግድና ኦን ከይዳ ነዚ ጸልዩ ኣሎ ሰምዒ ደርቢኩም ኢሉ ተዛሪቡ ጸባይ ሰምዒ ኣብሪዮ እንታይ ኣሎ መሲልካ ሕጂ ኩርዳልካ ትኮሙ ምባል ቃልሲ ክሳብ ዘለና ምስተፈላለየ ሓሳብ ምስ እዋናዊ ኢኻ ትኸይድ ኣብ ሓደ ንቃፃ ይትኸውን ኢኻ ምክንያቱ ንዓኻ ዘርባሓካ ነገር እንዳተለዋወጥካ ቃልሲ ስለ ዝኾነ ክትኸይድ ትኽእል ኢኻ ኣነ ግን ልዕሊ ማንም ኣብቲ ሃገርና ዘሎ ስርዓት ክእለ ኣለዎ ባህላ ስለዚ ቤን ለዮ ቤን ንኺድ ገለ ኣበይ ንቃለስ ነቲ ኣብቲ ቃልሲ ምስ በፃሕና ንርክበሉ ማለት እዩ ሕጂ ግን ተመሊስካ ናብቲ ስርዓት ደጋፊ ምዃን ኣነ ዝፀልእ ዘለኹ ልዕሊ ማንም ማለት እዩ ምክንያቱ እምበሽቶም ክደፍ ዘለው ደገፍቲ ክደፍ ዘለው ከነውፅኦም እንዳፃዓርናስ ክንደይ ዓመት ተቋዊንካዮ ዳግማይ ናብኡ ንክትምለስ ግን ኣደኖ ከምዚ ትብዓት ኣይኮነን ናይ ቃልሲ ባህሪ ኣይኮነን ስለዚ ኦኬ ዘ ጽቡቅ ኣለ ሃድ ግፋይ ካብ ንዑም ትድግፎም ሃገርካ ትድግፍ ዝሃን ገብሩ ዘለኹ ዳሕራይ ግን ትሪሃዮ ሃማን ሕጂ ትጸገም እንታይ እዩ ስኻ ኩሉ ሻዕ ዝኾነ ዝመጽእ ኣካል ዝኾነ ዝመጽእ ሓይል ንእስያስ ኮትፎ እየ ዝብለካ ጽጋዕ ተኮይንካ እቲ ሓድሽ ሓይሊ ጽጉዑ ዘሎ ሃማን ኣይኣምነካን ይልክዕ ንዓ ከም ተቃላሳይ ስለምንታይ ሓደ ተቃላሳይ ኩሉ ሻዕ ግልብጥብጥ ትብል ተኮይኑ ሽዑ መን ከኣምነካ ዶክተር አብይ ዕውር ኣይኮነን እዚኦም በዓል ውፊ እዚ ኩሉ ምንቅስቃሳት ኣብ ስደት ዘሎ እዚ ብርጌድና ሓምዝሎ መዓንቲ ዝበሃል ትግራይ ይብል ነይሩ እሶም ሓምስ ኣብዮም በኣሱ ነይሮም ሽዑ ከሽይዞ ሙሴም በኣሱ ህጅሎ መዓንቲ ሃ አብይ ብላ ኣሎ ብሎ ሰሃሪዎም ብቅድሚው ግን አብይ ክጠፍዮም ሶም ዝዕሩ ነይሮም ትግራይ ትስዕርዮም ብሎ ነይሮም ክልተ ዓመት ሎ መዓንቲ መፅኦም ሃ አብይ ይስዕር ብሎ ህጂ አብይ ታትሓስቦ ከምዚ ባምቡላ
رؤس زي يقول وماجي واي لحد كومي لو تفاقم ملكا سنة نمزلنا هجي كن صاحب بينا هناك مرقز إسكان تخيل قابك إيرترا مس إيرترا يعني كاتعاتي 5 سنة هينكو همان الصحن من هتحوزه زلك أنا تهزبي وش زلوا نقرأ استراتيجي لك صورة كم يك نقرأ ملكة صح قرب سبت أكب 5 6 7 برهات وات برهام زوات صح أبو هين كات كوسكوس أبو برها أنت تجمر شو كمول عالم سبي كتت إيرتراو كتت مزعكا تبزح شو عدت انت أتو حمزة عدم ساعتها هزبت حزو أكلات قبل هزبت حس هاجر السب قاسا ترجيكا لو بيبل مزها تقعهم كلاشين تقوم تمهرهم تنقحهم شعود سراويت سياسة هاجروس زفكر لوط كمتي يلو زين هزبه من قص آسيو إرتوانيا مزمن وعلم مزم قالوا سلون لوط الديمقراطي تعالوا حدا كفال كابتن من قصتاوي سراويت ناوهاي نطب كومنا بالك تبزح عسمرة تأتو بس كده مس أدها بقى تعدي إسكال لحد عادات إركا تشاو حدش بوليتيكال فتر كم زي ثورة أبزو هنكا بوليسا هارينكا إمن دربي حزمة اللوط يلن بقى كنا قرأكا إزاي يا بقى أنا جا كوبي غيركم زرقوا كم زي ثورة سرعة هزبها حزة لك أنا إريتريان people تجري لك إثيوبيا لك أمحارة لك ولا حد لك يعني هزب إريتريا لك هزب إريتريا وش تزلوا نعم تحزم بقى هم زي ثورة زقبر بقى تاكب لك أنا بس صورتك فولتي كله تنقرات كمي ترجع انت زي كون لك ابيمو انت هلا مسيلك كمزي حجنا عنا بعلو في قلنا قبلنا مبالون كان جبن يرى وكلت عامت ملوك اساس مسي مسام حراو جينوكو نحنا بانديرا محزم لهم زدوق فزلون هجرفكو سلاسل فكم سام حرب بانديرا وحزم كخدكو حاجه كلت عامت ملوك سلازي نحنا خمس لزبناس نحنا نبلو حرام اتم مقدف زغبروخا كم حلال غير كاي توسدو من بعد تجيبوا أنا جبوا السياسة كم زارب هاللو أنا تايل وقول إثيوبيا كم زلوا السياسة إثيوبياوي حقهم يوم والله بعد كل ده هذا سياسة إثيوبياوي ساعات يكون وجي وتم ما كعند دايل بيجيبوتهم أنا كعند دايل إريتران إثيوبيان كلتا حزب حاسبهم نتحقق زي فوتو يلو تزاري بصبع على السياسة متجاجي والله ما تم كم دقفت يوم خالص يقولي قالوا تم دقفتي مسا ابز كنات ناي تግራይ تاريخاسي مسوم مستمم حريم وجينهم حاجيم مالتي ስለዚህ ንሕና ከምኡ ምባልና ሕጂ ቆጨውጦ ዘብሎ ኤርትራዊ እንተሃልዩ ደጋፊ ኣብ ርእሱ ከም ትመፅእ ጥራይ ክርድኦ ኣለዎ ስለዚ ንሕና ቃልሲ ህግደፍ በዚ ይሕሸኩም በዚ ምስመን በዚ ገለመለ ንዓይ ኣነ ተቃላሳይ ኣንጻር ሻዕብያ ቃለስ ኣለኹ ዝኾነ ሰብ ጸላእየ ንዓይ መቃለሲ ቦታ ክደልየለ ኣይደልን ናይ ገዛ ርእሰይ ቃልስለኒ ቤን ንህግደፍ ኣልይኻ ንዓይ ዝምልከት ስለዚ بكا በዚ ዝብለና ኣካል ሰብ ኣይደለን ነቲ ሃገረይ هم ንኽቃለስ ንህግደፍ ንኽቃለስ ግን በርጌና ሓመዱ ምስ ዝጥዕሞ ወላ ግደፍ ምስ ኣብ ይኹን ወላ ምስ ሸጣን እውን ተሻሪኹ ንሃገሩ ናፃ ዘውፅእ እንተሃልዩ ዌልካም ጥራይ ኢና ንብሎ ስለዚ ንበርጌና هم ሓመዱ በዚ إذا ناتكم استراتيجي نبرجنا حمودو أنا ولا عندي نادري إذا تفولتوهم ترى أنا أنتي بلوكم نعهم حواتنا نبرجنا حمودو هون بقى زبلوكم بوليساي مهرام جيجايو مزبها حليف كام مهات دكتور أبي مهات جيجايو هقدر في كتب له يقولكم عشان إحنا كل نسامع عينا تتحاوي تلك كارسن حسن هم تقبل كلا لك دلاي فتحي تروح برجنا حمد بيكون أنت ما قدي وزوح على ما قدت حرق قرب تروح حرق أنفر هون نزلوا زوج أنفر يزلوا كومي حسن حساب نيتن تدلاي فتحي تفل عليه سن حساب ستفل عليه قرص كله كإدي تفل عليه ما قد كله كإدي قدن هجي كلها وضع كيف سلزلا تاتيجرينيا كلها حزب أو الله يكون المالت إرترا تحت تجرينيا يكون ساعات بهري ترديكا تري تولدي قطيركا ካብ ኢትዮጵያ ዝመጻእ ኤርትራ ዝነብር ኣብቲ ካልእ ብሄር ሃመን ኣለዉ ካብ ኢትዮጵያ ዝመፁ ኣብ ዝተፈላለየ ቦታ እዚኦም እዮም ትውልዲ ቆፂሮም ሎም ዓንቲ ኣብዪ ትግራይ ይብሉ ዘለዉ መሓመድ ፃዕዳ ግን ካብኡ ይመፅን እዚ ንሕና ኤርትራ ንብል ኣለና ስለዚ እንደ ኣቦ ሃባ ሃትወድእ ኣብታ መሬትካ መጨረሽታ እታ መሬትካ ሃትወድእ ወይ ደጋጊ ኣነ መሬት ኢትዮጵያ መሬት ኢትዮጵያ ይስኒ ኣነ ትውልዲ ቆፂረ መሬት ኖ ዓደ ስለ ዘለና ርስቲ ስለ ዘለና ዓዲ ስለ ዘለና ሃገር ስለ ዘለትና ኢና ንቃለስ ዘለና ስለዚ እዚ ዓዲ እንተዘይትህልወና መሬት ርስቲ እንተዘይህልወና ግን ኣብዚ ዘካትዕ ነገር የብልናን ስለዚ ንስኻ ንኤርትራ ትሓልለኻ እቲ በርጌና ሓመዱ ንባዕሉ ንሃገሩን ንዓዱን እዩ ዝቃለስ ዘሎ እምበር ንማንን ካልእ ጎደቦ ኣይቃለስን እዩ ዘሎ ስለዚ እዚ መንእሰይ እዚ ተወፂዑ ወፅዓ
ተረዲዎ ይቃለሳሎ ብዝመሰሎ ካ ይቃለሳሎ ነዚ ወይ ሳፖርት ንግበሮ ወይ ካ ጸላእቱ ንኹን ዳሲ አይ ወይ ጸላእቱ ኮይና ጠላቴ ምስ እኮ ነኝ ጸላእ ኮይና እስኻ ህጂ እዚ ትጠቀም ዝኾነ ቁሩም ንቕፈታት ተመጪ በቃ ጸላኢ ህግደፍ ይትብሉ ኩምሬ ምጆም ብላክ ብዛዕባ ሕማ ዛረብ ኖ ኣነ ኮን እዚ ድራር ብዛዕባ ሕማ ዛረብ ኢለካ አንተ ስለምንታይ ታገሬ ኣነ ብቅድሚኡ ኣነ ዛረብ ነይረ ሚድያ ወፅየ ወላይ ፍትሒ ቅድሚኦም ዛረብ ነይረ ኣነ ቅድሚ ድራር ኣብ ኤርትራ ሃሎ ኣነ ኣብዚ ዛረብ ነይረ ብዛዕባ ቅዋም ብዛዕባ ሕግን ፍትሕን ኤርትራ ኣነ ዛረብ ነይረ ጆን ብላክ ፓስፖርት ሓትት ሃሎ ኣብ ሆላንድ መእተዊ ኣብቲ ታሽሙ ኣብቲ ናይ ሬፉጂስ ካምፕ ሃሎ أنا بزارك نير بزاع فتحي نيرتها رديك أنت هاي مزيم نعير بسون لو إذا أنا تردان برجعنا حمدو جيجا غيرهم جيجا ثا تالوس بزور تقدر ديوا أنا كون زي حبيبي إذا خايف متكل I don't know لونج نوي عملت سلة فلان الناس اللي أنا هنا قد محجي توامي نيركا صبغ غير فتكا نعل نيرنا نرخب نيرنا في فيسبوك حجي زل خايف متكل أقطع محجي سلة أنا ولا عود رجع ما بس هاي تفكرها حدار غيره والعور يده دحري أبوي حميمو نيرو لان نوح أبوي هوسبيتال نيرو نوح مسوق هيدا كاب وجه نيره هبتي ميديا نوح شو كان زارب نيره كان نجار زارب نيره أنا عمد رجيكا وجه نيره هجزي تقرأ نجار نيرو كتا عمد أنا شو تقرأ سعره ملينا وركون ليت معادنكم سمكن معاد جنزي ما تقوم ما نسي بتنايك محجز نبر كاي متكل يزفلتك حججن أبنتاي متكل الله سنع خايز ملكت في جوني ريكا سلذي أفتش شعوز نبر كله تقامي نيركا تقص نيركا بلك عفلتك صبو غيرنا لعل سلذ نبرنا مخا ولا ون باكال تيكونت في تليفون تراخينا لك عد مخنا خمس نحنا ون بزح نجر علينا مالتي حجز الله خاي متكل جن كمية الله أكسب زي فتشكوخا حجبت تقول زلخا كن أنا متكلة زلخو دلاي بتحي أبزي خمسة كبر حوالي كم لو تقراوا يا بزحات كله بزحي بجاب كلكم الفوت عدو حجوا تقولي بقولوا شو عدو أبي عد هات هدرر أنا عدي أنا أقلع تفعل عدلات أني أقلع وفتاي تجي تهدرر يعدون تهدرر ها عسرة ذاك عسرة عندي عدتين عسرة حمشنا عدتات حمشني ها جسو كاب عقولا زبال عدين قولاتنا جن دك سهس درار دك تهدررينا هازومو دنا سبا مونغو دك محارن مع عين مريتنا مش توكل وز حداتي يجي انا بجنا سباي سو كاب عقولاي تحرى الله حداس عد نبري تقراوي سبلو هذا احنا مستقراي تولدين راحبنا ولو هنا هلك تجيبوا على حسابي انت ركدف سلازخونكو كل دلاي فتحي تقراوي نم زغبرو تهاجر 5 مليون 6 مليون وي 4 مليون ناس زغبرو بزغلو توامي تقراوي بيروم سلاز حسبوي ازي يعني انا 10 عام انا اول قصه زارو ما تنتهي بس احسن زول لي ديسكيت نسالت انا يوتيوب دله 10 فيديو تتركبها ابي سوبل انا منتي تقراوي زغنتي ارتراوي 10 فيديو هم تركبها 10 هم بعلو زاربو فجي كما غيرهم تايكو بلوها شو على هاتم توين كان منتي تقراوي زغنتي ارتراوي شو انتايكو بلوها تصبلها طيب نو انا قبل خيله ولا جون كوبل كالو انا ود قلع خوينه منتي تقراوي انت لك انا نعتي زبلو زلخو تشالنج تقبرن الله كامبر نو خير تراو كان بلو ناتكم منتك بلو بلو ولا جلخون سي انا اداره بشو نحق ابوها تولدي اداره اتمنى انك ما قدفو زيغنتي انا ارتراوي انت لك زكاتي عبل كان ولا حنتي كابزي انا مغنات ارتراوي زيغنتي انت لك زاسي قال انجمنجم صيخا منتكا قدن افت شعته بهر امن قال انا زي قلازي كلامي بلو كله زبحان منت نفس خاله قدمت ني تاريخ عم بتقول هاجر ها بجا نيرو غيرنا هدي دحان سهانتي هتقبلنا عايز حجزنا حسانه فدوكا نعم نغرو مني محمد سعاده مسخازو ابالات ناتكا متقالستها محمد سعاده يامنوا اليوم ني حميد درس عوته يامنوا اليوم اجي حميد درس عوته ود حونتاي ود محمد سعاده يدق سلس درا حرابهم حونتاي نغنسوا وريدوم نعنا كابي سنتلها حميد درس عوته وريدو تاريخ محرم نغرم بقى انا برجن حمد خفون كله انا بزعوات ولدي
ኣጻሪኽ ነግሮም ገለ ይኮንኩን ኣነ ለውጢ ደልየ ኣብታ ሃገር ከም በገና ሓመድ ቃልሳለኹ እዞም ስልጣን እዮም በሃኖም እንታይ ወለደይ ፀባእ ኣለኒ ምስለ ስمعني كم دا جبهة قرم ستنصلت او هني دق محمد زعلان يروم اجي كوميلوم نعاك نطلو هايم دحرا مجرشا ساعات تولدي قوتيرم تولدي وعلي تدري ود محمد زعلان كان انت يرهبو كبزراي مصنزي كطفا الله ويلوم نعاك تعقبلو هايم ترى انا جبهة زنده بيهم لو تسلا زغونه نابت هاجرنا زبو طرطر يبلي اندحان طرايت هاجري هاجر ስለምን جبهة تقيفا جبهة مو حتتهم أنا جبهة أنا من تايم شعبيات في مالك حتتهم نتهم دقفتي تجارب كوينهم أنت سمعت تقولون لا بس تجارب كوينهم تنتهي في أمة سلا أو صحت ما ندك مالتهم دك بلوهم تدك بحد دك بلوهم أبجبها كو حدا حدا ورجع كل نيرم نايمون لإيرترا نيرم كان أورج أزي بهرات كان نيرم سلا شعبيات نجبها خطفها كله بعلامة يتفيوا مغنياتو ثورة إرترا حدا ودبي تسكيم زخيد نداولو خاف سحل أمتيهم حنتي منهتو ودب حزم متيهم أفسد تسفيرهم نان هلوها مغنياتو جبها أنت تهلو بتهاجركو أنت قدرنا نسلت أنا أختبل نسياس لو تمن تنيران عناون محجزتنا لو متأني حنت تخونا بتهاجر مالك جن شعبي أرجومات يمه حدا الثورة أنا حدا قالسي حدا ودبي السكم داول متيهم بزي زكاة عمي ولا تشالنجز قبرهم يلا لك 30 كلتان عمد هاجر أبادي موما حزبنا بسدة تسفيرهم قوان شنطرون حزم تريفهم ولا حنتي بوتاتنا واقع خفيلهم جن ما يكون تريفه قالصهم ولا حنتي أنا سي فازري وتهدري كاب سمانا شد كسافيجي وتهدر الله يجي أبزلو كسافيجي كاب سمانا شد كسافيجي وتهدر الله فازري محمد علي ونفو كان مرجع يقولون مرتو يسو رستو يو كل شيء عوينا نيرنا هنا هزومو ناتنا مرتو يسو أبوي لو حد يرخبوا لك قال تابزي لو تخم تعليق على صار له سلازم من كوينين عاي سخا تقراوي خان سخا أنا نقرأ قال غصاي كون كان الصوم قنت ولدي قوتيرون بعلم بلها كاب تقراينا متنا بلها بعلم ترديكا يجي شجر أبو كروك تكت على كاس انت والله مسلكا سلازبولو انا زعما ايرتراي كات عنتها لي سب تفلالي حساب كله خلي بريمو انا نتحسابو تشالنج دا تغبر لك امبر مننوت خد نصيلكا سدت كتسبرو وي غلكو انا تقريني يربحن انت لك بحساب تراين عكس سعرن لك حساب امتيخا تسعرن ابتا هاجرنا نسينا كوفينا زلنا واي هجي نمنتاي تقريني حاسبيلكا تچنا يحسب سبات مثلا لهم كحسبو ابتا هاجر كونكا جن تشالنج يقبرهم اتنسخا دعوتك حساب امتيخا بزين تخينا اي دعوتنا سلازي اذا تمصو زلكم حساب ايعوتكم نيلكرا تشالنج يقبرهم بر وا تقريني سلازبولس يوم ايرترانا يكونوا كتب لهم يتخنها እዚኦም ሓሳብ ኣቅሪቦም ኣለው عافية اسم بعلوم يوم أنا بقول لك أنا كنت أبدي نتفتحوي إيش ربي لك تركب هابيس بعلوم بل أنا تقراوي من نتي زجنتي إردراي تمسكن كحساي كموبل وفي كموبل حتى دي فينا لوكاس بقى بعلوتي يوزن جبري هو مولود وتو إحنا تقراينا متينا بلكا إذا ميزان صار ناري تخيل أنا ود محمد سعادة يوم صوم ما يرخبني إذا نعيش جريو كمان يطلع نقول نعيقود فونيوم كنت جبهة صوت نعيقود فونيوم فعو ترديكا تنقوم زبلخا حاسوت بولم مغنياتو سخا ود محمد سعادة خونكا ابز قالسي نعخا زنصلك اكال يله اذن كلهم دك تدرر ابز قالسي الله سيلغم اتا مقدف كوم سل زبلخا خومو كقتلخا مسل زبلخا خوم غيركا يتخي اذن كلهم دك تدرر امنتا قالسلو يلكا تحسب أنا كنت أنا نعم زاري بين جمسانا زلوا زوم بريجنا حمد هذا ما عاد كذا تقولون نمسا كذا مثلاً لايف فعادهم أخواتهم ترى تجيك أنا حتى محمد على قلت إليه محمد على منيو إنه ولا نفوتورينا محمد على هندن زم سماديم ناشيم زمن ساديم برجع وا زي لك أنا ونبع على خاكوي جرمك أيو سخاود محمد على تلقاس وا محمد عراس تزي محمد باس أسلامه كويني سمعهم سوات هلو حجي جنينا برن نا تشالنج راح تقبرهم على كازيردوم زي فوت وانت خوينم دامبر ودي سيدرر كوينو قالسي تنصله بسنك ود محمد عرا مخانو تنصله اكار يله كسابجي ابز قالسي
ስደት ካብ ዝመጽእ ኣብዚ ቃልሲ ተጸሚደ ኣለኹ ወዲ ፌደራል ኮይኑ ካብዚ ቃልሲ ዝተነጸለ ሰብ የለን ምክንያቱ ቃልሲ ሃገር ኣለዎ ዓዲ ኣለዎ ቦታ ኣለዎ ኣብ ኤርትራ ትበሃል ሃገርካ መሬትካ ፌደራል ትበሃል ዓዲ ኣላቶ ንርስቱ ንህዝቡ ንዓዱ ንመሬቱ ካ ንጎልጎል ሃዘማ ካ ቃለሳሉ ዝመንሰይቲ ስለዚ ካይቆትልኒ ውድ ገለልካ ክትፈርሕ ይብልካ ንበሃላይ ስለዚ ኣጆኻ ከምዚ ስለ ዝበሉካ ብከምዚ የለን ጥራይ ነዚ ዘሎ ስርዓት ዘጥንተና ዘሎ ንዑና ክነኣሊ ቃልሲ ክንመስረት ኣለና ደቂ ፌደራል ሕማቃት ኣይኮናን አንጻር ሻዕቢያ ግን ክንቃለስ ኣለና ምክንያቱ ሻዕቢያ ንዓና መሬትና ኣባዲምዎ ጎልጎል ሃዘማ ሓሪስና ምህርትና ክንክበሉ ዝግባአና መንእሰያትና ኣብ ስደት ኣስፊሩ ሰላማት ኣሕዋት ሰላማት ከመይ ድሓንዶ ከመይ አብርሃም ድሓንዶ ድሓነ እግዚአብሔር ይመስገን ከመይ ለሃ ወገንካ ኩሉ አማን አልሐምዱሊላህ ካብቲ ሜድያ ዳርጋ ጠፊእካ ስነውሕ ግዜ ኮይኑ ካብ ዘይንሪአካ ኦኬ አጋጣሚ ናይ ህይወት ነገራት ወልቃ ስራሕ ገለ ዳርጋ ስደት ከምኡ የጥፋእካ እዩ ግን ቁርብተይ መብርህላትኒ እቲ ኣዝበልካ ዘረባ ነቲ ክርዳኣ ዝኽእልሲ ዓባይ መልእኽቲ እያ ኣብ ክንዲ ትግራይ ትግርኛ ወዲ መሓመድ ፃዕዳ እንተኮይንካሲ እትዮም ኣሕዋትካ ኣለዉ እንድዮም ብመሓመድ ፃዕዳ ኮይኑስ ኣስላማይ ኮይኑ ወይ ክርስቲያን ኮይኑ ዘይኮነሲ መሓመድ ፃዕዳ ከኣበዩ ኣሕዋት ኣለውዎ ዶ የለውን ኢልካስ ምግዳስ ኣብኦም እቲ ዝበለፀ ኮይኑ ስምዓኒ ኣብ ክንዲ ወዲ ጓና ምርኣይ ንምንታይ እንተኢልካኒ ንሳሕሊ እንተወሪድካ እትዮም ኣብኡ ዘለዉ ኩሎም ምሶም እዮም እትዮም መሓመድ ፃዕዳ ካበይ ክወፂ እንተኢልካኒ ኣብ መወዳእታ ክመፅኣካ ናብ ቤት ኣስገደ ቤት ማዕላ ኢልካ ናብ ኣልመዳ ወሪድካስ ኣብኡ ትኽኢሉ ናበይ ክትወካዩ ናብ ትግረ ሕጂ እቲ ቋንቋ እዩ ዝፈላለ ዘሎ እምበር ኣብቲ መበቆል እንተመፂኻስ ልክዕ እቲ ተውልዶ ዳርጋ ሓደ ይክብለካ ክእል እየ ማለት እዩ ንምንታይ ኣብኣ እንተመፂና ማለት እዩ ሕጂ ካብኦም ንኣብነት ክንጠቅስ እንተኮይና ካብ ክልተ ኣሕዋት እትዮም ኣልመዳ ዝበሃሉ ዝበዝሕ ብሄር ኣብ ኤርትራ ዘሎ ብሄር ኣልመዳ እዩ ካብ ዶብ ሒዝካ 4 ኣስመራ ክሳብ ሳሕል ትወርደሉ ኩሉ እሶም እዮም ዘለዉ ፍርቆም ትግርኛ እትዮም ትግርኛ ዝዛረቡ ሕጂ መሓመድ ፃዕዳ ክሳብ በዚ ናይ ሰንዓፈ ከባቢ ማለት እዩ ብራቮ እንደገና ከዓኒ በዚ ክሳብ እንተወሪድካስ ክሳብ እዚ ናይ ሓላፊ ናይ እንዳ ፖሊስ ዝነበረ ሙሳ ራብዓ ማለት እዩ ሕጂ እቲ ጓና እቲ ቋንቋ ምዝራብ ወይ ከዓ ነቲ ሃይማኖት ዘይኮነስ ነቲ መበቆል ምጥፋእ ኣይኮነንንቲ ተገዳስነትካ ቴንኪ ክብለካ ክእል ቀፅሎ ኢኻ ክብለካ ክእል እየ የቀነለ ግቡር ሓወይ ውሽ መስመር ክረኽበካ እያ ስለምቲ ኣነ ክምሃር ስለ ዝደሊ ስኻ ነገረም ዘለካ ባዕለይ ብመፅዓት ሃማ ደሂበ እስካብ ሓሚድ ድረስ ዓወተይ ይበፅሕ እቲ ሰንሰለት ናይ መሓመድ ፃዕዳ እሙ ሰሚዕ ድሓን እስቶ ክትጠቀስ ኢልካ ትበፅሐ ድሓን ረኽበኒ ከምኣ ጌርካ ወይ ከዓኒ ምስ ካልኦት ከራኽበካ ዋላ ንዘርአ ሰናይ ተደሰ ረኸቦ ኢኻ ኣብ እስራኤል ኣሎ ባዕሉ ኣበይ ከብፅሓካ እንተዘይኮይኑ ከዓ ነቲኦም ዓበይቲ ሰባት ክንህበካ ባዕሎም ክሕብሩካ ማለት እዩ ያ ቴንክ ዩ